الزوج في الاخوان تاع الزوج في الاوان كوم دابيتود اقلاق لايف نكمل هافريديد نبدا هافريديد نجر هافريديد نجر اش نكمل جوسكو بو بيانتو لسات طابوتي تشد حيط مثال فوالا سالي في اللايف كوم دابيتود الاحباب واش نساو الغرا باش اثنا في ارتيغ كي لا لايف مي نورمالمون زران سلام اكو اليوم نديف كتيكتي نساساكي أودي قمر الطاس ما يا بوكو دو بوكو دو شوز ادير يا بوكو شوز ادير يا بوكو شوز ادير اي فوالا لا رحت راح سكان راح سميتو لي مشي طاحن بوال طابوتي طابوتي تي كيدير لنا كيدير لايك كنوس تسيني لينا راه كنوس تصوبونا على اللايف سي سا البلوس امبورطون باسكو تتعسن كوش دروات جو بورت توت لالجيري لا كابيلي سوا موندو مي وفتش الغرا والله ما فش لا احق ربي ما فش لا تامي ولفش الغرا افيك جيا 90 افش لا افيك لي لا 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 بوبالا كي دي قيم انت نكاروت اون دهضر ابري دفدو يسمح ما دفدو سيون السوجي كن والله ما غاد هضرا فلاس مي تشايش يطحولي وشو بليجي او ندى ضرا فلاش يطوح تراي ثمرة طرمو تاع الدولار فلاس مي قرناك اوي ها وردي في كيكري كسن المونشة تمقرا تشوفو سي اكزاكتومون سي مالورو مي سي كومسا اثمثني نايلاندي فيسبوك خلفك ما زول فلاك تشوي في دالا تشوي توجو لا مون فرير برافو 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 تنمرتك تنقرات اللي صار شي طاح لي تيك توك ياسين هذاك يقار جي 90 في كوا فا ترونسيني جو راكونت باسكو جي فاي تو الموند لو سي ابار توا سي تو ا كوتي دو لا بلاك نا تو ايني اون 2000 شو با اون ايكول ها شو با اون ايكول بور بور تابروندر سكي سي باسي لي زاني 90 فوالا الحرارة نكتر فندي سيدا غي يجي مازال نتسنا توجو راه في تموت تنتجرا اونتر لي مان دي زيكستريميست دي تيروريست سيت الجيري لا بوزوان دو نو اون دوا كومباتر بلي زيكستريم ابارتير دو سيت اون روبار سوغ دي بون باز يا الزول في اللام لسات خلف اجمع لسات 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 نوتر بونور سي لسات نعرف راك كي ديجا ان ولا غاسا كي دي لي ريزو سوسيو سانسيرمون زين الصفر حنا طاس طاس ها لا ما مي مطونا ساكي تعطي لها في الاول نقلا ثاني مرة ثانوي نقلا دي 78 كملت كملت شي طوح مي زمر غادي نبداو اول هي مثلا نبداو سكيو سكيو التقسيط نورمالمون نورمالمون ودا هضر غير في لاس مي سي جوست كالكو جوست اون بتيت بارتي
يوم تيت بارتي هاد ديني غف شغل اكين ثاكين ذايني دي ضران سي ديرني طون الي ون وقجونا كنت سنمثاك وان روبري جوستيس كيلكان كي في ترافايي ميم سا بروبر فام دون لا بروستيتيسيون كيلكان كي تي كونداني جي لي جوجمون الحمد لله جانفونت با quelqu'un qui était condamné à 4 ans, il a purgé 4 ans de prison pour le proxénétisme avec sa propre femme. Sa femme a purgé 2 ans et lui reste encore une dette de 2 ans à terminer. Les amendes n'ont pas été payées jusqu'à ce jour. Les victimes réclament leur argent à ce jour, ils n'ont pas reçu leur argent. C'est un quick chat, le jugement est un peu plus tard. C'est une personne que j'ai côtoyée, que je voulais aider, mais l'air d'Ithmours. C'est le maximum. En fin de compte, c'est un serpent. Et il a joué le jeu. Il y compris la chanteuse Tawous, parce que j'aurais besoin de son témoignage au niveau des tribunaux, parce que je ne lâche pas l'affaire. Il lui a demandé de l'argent, Inès Tawous, la chanteuse, Amskit. Inès m'a dit que ça allait publication, mais il a fait le sol. Alors j'aurais besoin de son témoignage. La procédure Mokros, c'est pas quelque chose qui va être facile pour moi. Les avocats, c'est bon. Les avocats, c'est aujourd'hui une merde de l'achat que j'allais accélérer la procédure. J'ai pris mes avocats, c'est bon. Ils sont au courant de l'histoire. Les amis sur Alger, ils sont au courant de l'histoire. D'accord? Parce qu'hier soir, Amdenagi, il a été récupéré par le MAC, mais la plupart des militants du MAC ont été menés à la main. Mais rien n'empêche, ils l'ont récupéré. C'est pour justifier qu'il est sincère avec eux. Il a fait quoi? Il y a 2 mois de ça, 1 mois et demi. Il s'est permis de faire un live avec un MRDZ qui est classé comme l'ennemi de l'État algérien. Il a dit ce qu'il a à dire, les vidéos ils sont là. Et il s'est dit sur les lives les maquistes en critiquant le pouvoir algérien, en critiquant Abdelmadjid Tebboune, traiter toute personne qui cherche un apaisement, qui sont là. Pour lutter pour les élections du 7, il les a traités gars chiatin de boule. Toutes les vidéos sont là. Arthur Amazel est d'ailleurs. La chambre fait une feuille de route. Et de mettre les militants algériens, où ils gardent une arme à Fildzayer, où je l'ai renouc, de mettre Nabil Mehoubi, et de mettre Yedir. يدمد سامية وقعد هكا يخدم لي لايف بور لابيت مرت القبايل وقعد يدي مسكين الموفمون يقول لما كدير فريف يدمثني يدمن هذاك يدمن لا كل يوم شو ديسكيت دو فلاس يا خمان هذاك خمان هذاك توت ان سيناريو مي دون تو سا جو مون فو إلا توشي مون اكس فام مون اكس فام افيك كي جي فيكو 18 ans جي 2 enfants. Dieu merci, on ne s'est jamais disputé, jamais on a eu un conflit RSA. Parce qu'on est divorcé, on est resté comme des frères parce que on est sages tous les deux, jamais ne nous racle, jamais, jamais. D'ailleurs, le Rachid, Nesmin Msfara, c'est pas possible, jamais Nesmin le Rachid un bruit. Il a cherché à la salir. Mon ex-femme, c'est l'une des plus grandes familles respectueuses de Gourcouvo. C'est pas une petite famille. Ou ils n'auraient même pas bonne site. Et qu'est-ce qu'il fait ce bonhomme, ce charlatan, ce petit voyou, ce petit proxénète? Il demeure de sa femme légitime à Khatar. Thamtothi ou Thadra la Thabdjawit. Sinara Tsmslei Thabdjawit. Il demeure de sa propre femme légitime, que je connais. J'ai déjà entendu sa voix, je ne la connais pas en personne. Et il a fait parler dans le live, c'est comme si c'était mon ex-femme. Pour me discréditer, pour porter atteinte à ma personnalité. Et avoir d'affla drogue. La mère aussi, je ne joue la drogue. Un mec qui nous s'est négatin, un maquiste aussi, la même chose. Il a le lien.
عندي ماكيست السمانه كاع داني بوبريد باللي كي توتفو في مارساي ني كوك دي ميسن جينيرال مهنا جبار نزنوزو لا دروك تغلي دو بون مومون. زعما اوس مومون سميت نحرصها الحمد لله جي اون ريوسي قراره وحدي اون ريوسي كونفينكر لا كابيلا تروح الفوت الور يا يو ان اشارنمون كونتر موا شي كاع عندو هاكي يجي على ستاد ديك انا كاكي هذا كون صربيت مثلا خدمة غاسان دوسيي خدمة غاسان دوسيي اوكي مونسونج جي بري لي زافوكا تو تي في اسكا داس نشكاع لي فيديو سيملي لي سو تريبيونال الى قايد ديالو يسم تصاكين ومو فيرا كاع تريبيونال الى قايد سيدي وتوالي بارك هاد 30 اوغ و 90 غرا بالاك ديجا او بوان هادي استخدم سامطوطيس دون سو جور دو اشو ثني في ذا سيكوراني وكي مي واش تقو تعرف لا سوال وريو كلا لا راه وريو كلا لا راه ميم با اميروش ادي هضر في الناس اميروش هي كاتب ساول اميروش يتناغ في قبيليت اميروش يتناغ في كاد يتشكاع ناس مثلا نغا الحبس افي كاد يبغانا نسكرنا الكيرا ديال الجزائر افي كاد يبغان ان ايزولمون توتال بور لا كابيلي دو راست دو لالجيري. Alors moi je mange pas de ce pain-là. Je suis pas un lâche. Nikini, je peux me comparer politiquement parlant. Mohamed Ould Hadj, Arsil Hafez, Khatra Ouagadougou en 63, compris mon père. Ils ont repris le maquis contre l'État algérien. Mais Yasmi dit que je suis le Maroc pour profiter de la situation. Mohamed Ould Hadj perd son âme et contacte Boumdine. Il est le guerrier qui a rien à faire qu'une connerie d'Athmathen. 24 heures يبوي لا موتي واحد الحاج ديال المروكي المروكي نرفزني فاش ننسد فوالا لي زون اوي خاصة كان الى الكونفلي هذاك لارمي الجيريان الى لا توت اريتي مي سور هذا هو كزوار ندبر راني كزوار ماشي غير انا نذكر الور كاين اجوردي مالغري جيتي سيمباتيزون دو ماك مالغري باسكو حمل وثق ويليت مي اسمي ديو دواس جو مسيو روندو كونت سا سيتي موفمون تيروريست C'est un mouvement qui cherche par tous les moyens, d'accord, les relations avec le Maroc, l'Israël, les Émirats, tout simplement pour mettre la Kabylie dans le camp. Face à un danger incroyable. Nous allons à la guerre, nous allons à l'armement. Nous allons à l'armement. Nous allons à l'armement. Nous Monsieur Farhat Mehni, qui est à l'abri de tout, parce que c'est quelqu'un qui n'a jamais travaillé. تعيشين وكذي لي سكرو كريس كل ملان الور كل يوم مش باتشو بانا الور شي كاني سو شارلاتون توري كيني سو شارلاتون لو بروكيور دو لا ريبوبليك الجيريان ان ولي مادي عمد امذن مي كاداكي سو السول الجيريان دو تريتي لي ناسيوناليست لي جون كي لوت بور لا بي بور لابيزمون بور كو لي زيليكسيون سو باس دون لي نورم بور كو لا كابيليا تعرف ذا قروس تظل تفاتها في تمرت القبائل تشغل تتخمم في لي بروجي وتتخمم على في محبس تمرت القبائل تسوم ام نسات ام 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 لوريس دو لالجيري اي اللي تبغى انولي سكي فا فار لو بروكيرور دو لا ريبوبليك الجيريان تو سامبلومون لا يجيز مراه الدنيا مي ضاردا كان خطر de toucher quand même à la mère de mes enfants c'est pas évident d'accepter خاصة كي جي ديفورسي نكذب مزيان ومنا بلي يدير وين تقدر عايش مثلا طمطوس وجميل غارة يداليني مسلينا مي كذاكي وجميل غارة تسكي دبا على عجبة ما كيا في طمطوس وشتين غارة وزري غارة ميم با سميس اش تسالي خدم طوطي بور لا رومبلاسي سو لي ريزو سوسيو سي ديغرادون مي كان يلقى لنا وردي في كيكري كيسنى المونيشات مي كرات سوفوس سمعتي كاسوا شيب ومان جو في كومونس اجوردي افيك اون طريب بيل شونسون خاطر زرا ما يغار ساقي فرحة لاكور الحقيد سات ابري ميدي مون نوفو كليب اديفا اسن سفت افنتور اي لاغين غاز كذا وندخل مع لا بوبليكاسيون جي شوازي سردي سوار سي بوكو ميو كنا سي دوار نوك مدن زرا بلي دينا كوني عجبن دون لو كادر دو لونيتي ناسيونال زرا دينا كوني فرحان سي مون كادو سي مون كادو اما كنبدي غا منو غا او كدير برا بناكين
avec une chanson d'Aung Chino Thura, Atfakir avec une chanson de joie, du bonheur pour la Kabylie. C'est très très bon qu'il n'y ait pas de différence. Vous aurez Zaina Kounis Farhan, Zainis Farhan même Nikini. Je suis vraiment content de mon travail. C'est remarque. De l'équipe de Kemen de Gouzrouille, de mon histoire depuis 2020 à ce jour. J'ai fait mon devoir d'un bon citoyen. Je ne peux pas me parler aujourd'hui de la stabilité d'un état de droit. On doit combattre tous ensemble, l'intégrisme sous toutes les formes. Un intégriste terroriste, on doit le combattre. On n'a pas le droit de se laisser faire parce qu'on a payé un prix très très cher depuis 63. Qu'il y a de gougir, merci de mille fois. Alors, on va essayer de voir les gougir, on dit que c'est le Qubayl. تمرت القبائل داعية السجد فاضق وكانت سبوتي إيه بس تبريزير مازال بريدي غول مازال تشوكا شوية بمنا دوال غروة ونزوير اسقيون اللي باساج كان كي كذا مشطوح كوبلي الرفراد راني يوزقراقي حاشا ثون ابراديك شما دي لا شونس صحة ترقمي الفوحة فندكش ماشي درقاز وليغر داخل يرحى تطيو الصحة وليثيسي ضراني لباس صحة يا الدنيا الصحة ترقمي الفوحة تندكش ما تشيدر قاس واليغر داخل يرحم في طيو السطحة وليثيسي ضرباني لباس ثوالي ثان الدان الشكل دي صار تكفى لحي فوق النيف الفوحة غنزان مدان ذي ناثر القن ما تجزم ذياب السيف ولي ثوالي ثان الدان شكل ديت صار نتكفى لحي فوق النيف الفوحة غنزان مدان ثقيلة ترق ما تيتزم ديام السيف رمل اللي غب وذني حرشن سرغي مغارن ولا شذق وقود ولا خريف لمر اللي غب وذني حرشن سغي مغار النور يلي قبود ونخري الدنيا صحة صحة يا صحة
قجوني السلاف قريبة من الدنيا يتشي يصدم الدفل اللي سعاف يسنس هد ذي الغاشي نكور اللي غدا خواف تسول عمر ذرقاقي نكور اللي غدا خواف تسول عمر ذرقاقي أبي غفر ذي السوحاش وريسك مريس وفوق نوي غذينا نخوف ولا شايك نبغي غاب الدوق أبوي غفر ذي السوحاش وريسك مريس وفوق نوي غذينا نخوف ولا شايك نبغي غاب الدوق أزهق لاني نعش أسبب غي وذي ساد الدوق ولا نمس ذني تكرر شي تشنق بلا ذركو أزهق لاني نعش أسلبني وذيق ساد الدو ولا نمس ذني تكرر شي تشنق بلا ذركو وفي غدا قجوني السقلاف قريبة من الدنيا يتشي يصدم الدفر اللي سزعاف يسنس هد ذي الغاشي نكور اللي غدا خواف تسول عمر ترقاقي أكون وصي غامد النوالي ومديا ونفا أوين مدر غلت ولن تذينتي وقت السخلاع أكون وصي غامد النوالي ومديا ونفا أوين مدر غلت ولن تذينتي وقت السخلاع ادراماني ذيك الخم مي دقري غادي قير شرع حذر ثام الدنة تصغفل ما يوعر وقشونا خباع ادراماني ذيك الخم مي دقري غادي قير شرع حذر ثام الدنة تصغفل ما يوعر وقشونا خباع وفي غدا قجوني السلام قريبة من الدنيا يتشي يصدم الدفل اللي سزعاف يسنس هد ذيك الغاشي نكور اللي غدا خواف تسول عمر ترقاقي نكور اللي غدا خواف تسول عمر ترقاقي سلام يا دلوان تنشني غارة كومبلت فوالا سي جوست ان بتي ميساج ترانسميتر تو سامبلومون فوالا Voilà, Yasmathan, mon histoire, depuis 2020, de le dénigrement, mur de ma gauche, mec. Alhamdulillah, deux, égard t'as les toilettes, hachat, ou, égard t'as la poubelle, admitted, égard t'as même la tête, d'air, ça, qu'elle est comme je dis. Alors, ma chérie, que j'ai un ami, gada, gagne, et Samson, arabe de famille. Alhamdulillah, mon cas, il a toujours été vierge. J'ai toujours été serviable. Ce que j'ai fait qui n'est pour mes frères en 2001 tout ce que j'ai aidé quand j'étais commerçant à Paris là où je suis après les moments difficiles Il a quand ils ont cautionné leur propos, ce qu'ils ont influencé certains kabila de Chandil Havs. Ce n'est pas vrai, ce n'est pas vrai, ce n'est pas vrai. خاطر زمر الناس كاتفون افيك ان اوتر فيزاج انو كوني نقولو نزرى راه نو تزرم كلش تزرم كلش ثغلي الكارطون وانتورا زين صفراحن Je suis vraiment très content. Les nouvelles à Quinsa, les nouvelles à Dichtman. Vous regarderez les vidéos de Ging. Normalement, Adeline. Attends. Maintenant, Princesse, c'est au lit de Ling, mais je pense aussi à la connexion. C'est intéressant dans l'invitation. Voilà. normal je ne sais pas tu dégagera mais j'ai pris les capteurs d'écran quand même de ces vidéos là
نو نو جو لي زي با نو نو ماشي ديال البورتابل نيراني لا انت برنسيس ازول فلام برنسيس ازول فلام وي ازول فلام اولتما وي فوالا Je te connais depuis des années, des années. Je t'ai suivi partout. Merci. Pour toutes les chansons du début à la fin, moi et mes copines, on était quatre en d'être là. Je connais ta famille, tes beaux-parents, je connais même ta femme. Et il s'est ridiculisé. Hamid Aksid, hier, quand il a fait passer la date pour parler, يخسر دي سي سما بين حميد اكسي على خاطر اكسي يقول لك خدم انا شو هذا كي ها نعم ريك جي اخ اي سي ريدو كي دي زي جامي في ان مونسونج باغي اه وي اه مي مي ان مونسونج قداش ديك الشير ديال التريبيونال اه وا ولا ولا حاول تما ما سمح سوز كان بابا ما سمح واش جي في تو النيسيسير جي اونجاجي دو زافوكا ساكي اه جي اونجاجي دو زافوكا Et il va y avoir donc. Tamir, j'ai pas l'habitude de monter dans les lives. Merci à Ultima, merci pour ton soutien. Ta famille, je la connais, ta femme, je la connais. Mais au bout de. Trimesle, Vridou, les chocs, le Hagor, Tsarbar, Naritou, avec tes enfants, je les connais quand ils étaient petits. Merci, j'ai la chance de les connaître. Je connais ta femme. Je l'ai côtoyé et tout. Après, on ne s'est pas vu depuis 10 ans comme ça, chacun son côté et tout. Ah oui. J'ai déménagé, c'est. Voilà. Et la voyelle, Allah, ça me dit quelque chose. Je sais que. Oui. Oui, mais. Et, Allah, la voix, c'est vraiment. ها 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 نكاولت ما سمحي كان Wardia, elle a beaucoup donné, elle a beaucoup donné de parler. Je tiens à lui, à chaque fois, je lui rends hommage dans mes lives. J'oublierai jamais, à chaque fois, même qu'on ne me fait, de l'association Merwar et Différence. À une fois, même qu'on ne me fait, ou elle a choisi, mais tu dois regarder qui que je me l'ai fait. Ouais. C'était ma toubise. Et même dans ton clip, D'accord, ok. T'as une merci, t'as une merci, t'as une parole. Tu me vois là-bas, République. Il s'est ridiculisé. Ta femme, je la connais très très bien. Eh ben oui, je les connais depuis qu'ils ont 10 ans comme ça. Ils sont magnifiques. Ta famille, je la connais, c'est des familles d'artistes. Et la caïd, Subhaya Weltma. مالك رب قبيلي قوانا مي زونفون دون لي ريزو سوسيو دورنا راه مي زونفون مالك رب قبيلي قوانا طنطوطيو دون لي ريزو سوسيو جامي دو لا في سي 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 اون برانسيس ميم سي جي ديفورس افيك الي راس توجور دون مون كور باسكو سي لا مير دو مي زونفون اي ما توجور ريسبكتي جو لي توجور ريسبكتي اه وا دي كارتو راهو فويو ماكي روبري جوستيس اتي سمس مي سي دون كروند فامي ها Et c'est pas une famille qui pardonne, hein? C'est pas une famille qui pardonne. La connais, non, non, je la connais à part Fizel, hein? C'est pas dehors, et les salles, non, ça jamais, hacha ou soit la rara. Mais c'est une femme, Wawel. C'est une femme, Wawel. Ou les. Ah oui, ah oui. FM10, surtout FM10. انا بو ميو جا حتى استقيم ذرا سوربريز استقيم ذرا سوربريز كي الحاشا ما دي بشاش الواليس ميروالين عميروش انوي كعوشر انوي الاخر لي جون يفون طومبي باغ تيغ يجي با النو Non. Je te laisse à toi pour le dire. Ouais. Non, je ne dis pas. Ça va sortir au tribunal. يا راه ما انت ديما لا بوغتي دو كوال لا شيكو كادا غدي توالين داكين الحصون ايا مثلا جي في لا بروسيدور دون بلانت باسكو جيمري جو لوت بور لا جوستيس
Je respecte la justice de mon pays. J'aimerais passer par la voie légale. J'ai pris un avocat. Je passe, c'est une affaire personnelle, il a touché ma dignité. Je dois passer par la voie légale, par un avocat qui va s'en occuper, que je descends tout simplement le jour du procès, ma fille Dawin. En même temps, je tiens. La princesse Ultima, je tiens juste à vous informer, mes chers amis. Oui. Je vais descendre parce que j'ai pas l'habitude ولا شو غالي des فوت ما راح دي تلويت تبعد اللايف هذا ثمر تم ثم قران صافي شوكر تي باس ان غران بونجور ورديه اي توت ليكيب ها ترقد عاليه راح دي تلويت ميرسي Je tiens juste à vous informer, mes chers amis, mon dossier personnel est, ça y est, il est enclenché. Avec mon avocat, et je tiens à vous transmettre un message. Je sais qu'il y a plusieurs personnes concernées et des tavernes. Je vous ai préparé aussi un joli cadeau parce qu'il y a plein de femmes. Je ne suis pas comme lui. Il y a plein de femmes que je connais. J'ai des messages dans mon portable. J'ai tout ce qu'il faut. C'est ce qui va partir en justice. À qui qu'il a pris beaucoup d'argent. Beaucoup de choses aussi. D'accord? Il y a une pétition que je vais faire. Toute personne menacée, harcelée par cette personne, ils doivent signer la pétition. Ils doivent signer la pétition. Cette pétition, elle ira chez le procureur de la République. Toute personne qui l'a menacée sur les réseaux sociaux, ils vont signer cette pétition. C'est un travail d'un mois. Parce que cela, il rejoint le MAC. Pour terroriser les Kabyles et de l'autre côté, il joue sur les sentiments des femmes. Et ça, c'est intéressant. Vous pouvez rien faire, Thora, il va nous justifier, mais c'est doula. C'est que d'ici ça, il ne doit pas se dire ça. Fais les preuves. Je suis un garçon calme et des carnes à qui n'éclate à dîner femelle. Voilà. الور ارجازاكي ارجازاكي باش يوث تمطو ثيك تشا ماشي سنات سي ديرني طون ما مرش نات عبد المؤمن اي تقلن دقيس اي تقلن دقيس يرقمي تنسي مرسن دون دي لايف لا الحياه لا دين الله لا بيتيسيون اي سارا سيني بار توت سي بيرسون مناسي مالتريتي اي وكن لو بروكيور دو لا ريبوبليك اي نا با لو دروا ليرور تا ايتي روجواندر لو ماك d'insulter les institutions, d'insulter le président de la République, c'est ton problème. Mais de terroriser les Kabyles, tu as aucun droit. Aucun droit. Regarde, il aime aussi Athmathni, les accusations d'hier, à signer la pétition. Et en même temps, ils ont tous décidé de porter plainte en Algérie. Et mon ex-femme, il va porter plainte. C'est son droit. Qui va porter plainte. On se retrouve au tribunal de Sidi Mohamed, Inch'Allah, dans le plus vite possible. Après, on va publier le jugement. Tu vois, une reprise de justice pour proxénétisme, complicité du proxénétisme avec son propre mari. J'ai le jugement. Ils sont là, les jugements. Ils sont là. Ils sont là. Je vois jamais le portable. Normalement, il est. هاتني لي جوج موينز هاتني ها تفاصيل اسمه وانت لويني هاتني لي جوج موينز هاتني مازال ارجو هاتني وقال لك هذا روح هناك لا جوستيس الجيريان تسنيت تسنيت سي تان كلوشار سي ان روبري دي جوستيس سي سي كوم سا الور اون فيرا Si c'est ma femme, c'est que, Inch'Allah, tu dois faire de ma grade tribunal. Parce que tu se trouves avec Guitamtos, il n'a pas arrêté de m'appeler aujourd'hui, avec des accusations. Zred, quoi, là, qui de ma grade gouvrir? Attends, quoi, qui de ma grade gouvrir? Maintenant, là, ce bonjour, là, qui de se faire au cadeau, parce que le car, là, il te fait l'œil. Ou de se souffrir à le car. C'est une princesse. C'est une femme d'honneur. C'est pas une reprise de justice. Là, il te s'adapte dans l'œil.
تمطوطي والسين راه والست بجاويت، انت تضليت على المط تروح تطرط احليل. لو كان ماشي الحياة هذا سينيرو في موين فيديو مي نو وتصوبوا على النيفو دان فوايو مون اكس فان بيرسون لا كوني لا توجور ايتي اون فام ريسبكتيوز تجي دون سون ريسبي اي جو دو ريسبكتي سا غروند فامي سي با اون بتيت فامي داقبو اتونسيون يجوا افيك لو فو تو سامبلومون. ولحظه القرا الوقت هو في ونوق جونا ماكي ليس تومبي جو في بارلي بلوس دو فوالا ألقى في الأسماء في النار قادي لندقي هكا قصت صوتي انا ضرف لي زيليكسيون كوني اوني اون تران دو فير ان ساكريفيس ونا ضرر في قجن حشا حشاكم حشا قدركم نظره في لي زيليكسيون نظره فين في البونور دو لاكابيلي. يونس ازول فلاك ازول اميروش ازول مون فرير امك تسالي ايما اقلي بخير سلاك نبدا دراز نتينا جي بورتي ان تيمونياج véridique sur ton ex-femme. Merci. Je ne la connais pas personnellement, mais je connais sa famille. J'ai habité chez son frère, avec ma femme. Mais je viens de même. Attends, c'est là, de la cour de Kharar-Antam, du 19e Canadien. Oui. La famille, entre tous les gens, ton ex, dis-moi. Dis-moi, là, tu peux. دي مولان النيف ويا نجم نسبة ننطن قرتي البري داجورو دي زون اكزاكتمو اكزاكتمو شافني مرة سلام يونس كما سلام اي فون كاردي لور كالم جو بريفير ميو اون جوستيس جو بريفير هادي خرونس هادي وغال روخا من عند يولفا كان عند ديو 4 سنين هادي وغال 10 خطر سو صور دينا الدراع غرس ني صور دينا دا غنا كل الجيري هذا عن الجيري اونتي زريط يرسع سا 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 اني فور قبل نرى ثولي تنسن اتخرون ساكا كينكور قبل غرا وسي لا مير دو ميز انفون اي فا اتر تريتي بار ان فويو راتي ان نوم كي اوكون دينيتي اوكين برانسيب ان بروكسينات كي في ترافاي سا بروبر فام ليجيتيم اي فا سالير مون اكس فام لا مير دو ميز انفون جامي Je vais pardonner ça. Jamais de la vie. Il a touché à moi en maintes reprises, je m'en fous. Jamais je suis rave. Mais cette fois-ci, je suis rave. Bigger de dire que je suis rave. Ou à tenir, c'est d'un coup d'œil. Mourir que je suis rave. Je suis rave. Eh oui. Là, là. Comme là, Wally, quand on a dans la fin des élections. Eh, quand tu as dit, on va parler que d'une en privé de nous. Je porte un témoignage sur tes anciens beaux-parents. Eh ben, merci tellement, t'en parles. تزرد الى قاكي تسقسى حقاك تشيني ميشلي اسمي واث ميشلي ثان ميرثن ونطم قرانت فران دون فورس الزولا رشيد سبحان الله كان نرجوك انا قاعد نهضر في راجع تكاول هازو في الاكثر تكاول رشيد ناك يونس ميشلي فران دون فورس pour rappeler aux élections ذين الصفراحان الساقي ولا لي لايف اللي ما كيستاترون احقر بردي مطونا تخدع منا جا انت بورت القبيل اتش غالا كنت عارف برب ثمن وثني كني غا سنتيد صافي بلو دو كات موا كنا نعمرو صافي تري لونتون اي يخدم ديك بندرول هادي ميشلين Mais le match ne le représente pas, ça fait très longtemps. Ah voilà les vidéos, c'est Guichard, vous avez
ولا غلي فيديو الشر واخد من تنتي داك خمسة سنتي لي مونتاج رقم يكوني دي الشمايز موقلك انا ذي الحركة مش لي وشي لا يوالد الشمايز ذي الحركة بارسكو تقبل مال التيروريزم وتقبل مال الدل مي سي غراف سي غراف شيخ انت زكتي دي بوبليير مش لي مال الزعم اه تمر في العمل حمودة تمر في نيت حمد حسين إزكروا نسي الحافظ نسي الحافظ وسي بيصونا وي نعم برس الشيخ الحمد بالباط أساقي ماني غاك بالعيد عيد بدري أساقي ماني غاك قد تسو مثل ولا غاتسرون ديجا حلفة نسي لدي فات ils ont publié les photos, les vidéos de Malika Matouba avec son fils. Malika, bravo pour ton travail. Voilà, on a commencé ce travail ensemble. Alhamdoulilah, le bord à la victoire. Moi, samedi, il y a mon clip qui va sortir. On se tient pour les élections de cette fois-ci. Eh ben, c'est magnifique. Aïna, kul qabail, kul fond, kul fond, kul fond, kul fond, bachadénine. C'est fini. تامر في الشيخ محمد الحسين ذيك مطلسي محو محمد ذي ميسي وتفال مه منصور مسك ذي شناين تامر في السيد مسعودية تامر في الشريف خدام انطلب رباح دايت من قلات طهار أبغيد مسب وشفاء أنيوس بوداود اكزاك ولد ولد ما عمري خوالي ساتم زود سيمي سليم Exactement. Bravo, bravo. Non, c'est pas rien. De la vérité, c'est que ça a une journée vraiment aux anges. Mais non, mais tiens, tu me suis dit ce qu'il a. Zareg ou Sénégal, même la tête de voix, quelqu'un qui de voix, elle est commentée, ou tu me tôtes, tu te fais mener, c'est l'isme Michelin, avec ce car, autant que ma question, n'a ça, ou tu sais, mais avec un mini Michelin, Michelin, c'est qu'à dire gazon, ou l'arrêt qui se n'y a, à ça, il l'a preuve, c'est qui, un fantomas, dit Michelin, n'aime, oui pour les élections présidentielles, oui pour une Algérie meilleure, oui pour un changement, oui pour le développement de la Kabylie. Voilà. Voilà, à son tsaradjo, de Timur Tel Kouveil, ne bada le marouf boulaounena, on est fiers de nous, c'est on va célébrer ça. Eh. Ouais, exactement. Oh, il est temps de rendre de l'écap. Ah ben, si la sérieuse n'est pas là que d'Ilsen, elle veut de l'écap parce que la chance est celle. Merci pour les drapeaux algériens. Merci, merci, merci. Il y a des tags de Facebook. بلندين الدرابو الجيريا دي تيك توك اوسي دي العنايا نون فات وتر ترافاي انو راست با غران شوز انو راست اون سات وي جور سات وي جور لا فيكتوار دو لا كابيلي سات وي جور بور لا فيكتوار دو لا كابيلي سا صار اون فيكتوار هيستوريك اي نوبليابل سورتو اي ناس واحد سعدو بدا زعما باش ما كاينش تخدم اي ناس سيتا سف ثلاثي اني في نتا مورث العامير روز Ouais. L'arbat, le missionnaire de Night Rocartos. T'as merci. T'as merci qu'il y a un segment. Bravo. L'arbat, le missionnaire de Night Rocartos. Ah oui, d'une bien sûr. Bien sûr. فغانا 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 تلنا ادرم دمر تلقى بيد لي سيباراتيز لي تيروريست قبل كان يكون ورث كريم ثنتين تفك في لون الدنيا ثورت تشمار تمورت اور تغيمي مدي فرنسا ما فرنسا تدور في اللوان شكون يتراجع لو كان ونديني غاي نزري اين ديت دونار غورون احقر بالي ضاكي ما يتسي فيه وندقون ما جي با لو دروا اون اتون اون اتون وسنا قاد نتفونيون اي راح هادي جاهدي لوكران ثاني يصطفنا راه يسعى موندا دار انترناسيونال بار بوتين اوتون كتيروريست دو ماك اتفنت يروح هادي جهد لوكران كونتر لي زيتازوني ابريتو كونتر لا لا لك ش كومونس ا ديراي كونتر بوتين اه وي كونتر لا روسي اه وي اه وي
الوغ لاديسيون لاديسيون و ترشد موقف كان واش على تخلص ما تبارطاجي نعاد تخلص كان يوم ايونا هلا تلميرتي كتشكا ولي رشيد رشيد زول في الله قيمي ونا يونس قيم مازال نقصر وي صافي بليزير تروي مسيو بوداود جون اخويا مروش جون مسيو بوداود صافي بليزير دو تونتونت بون ادوغا لكن كيني بور موا مروش باسكو جي كيكي بارطاجي دابا دابا كانوش نسمح حسن ابدا اللي كون هو سي تان طلعت اون بليس كيلا سوا ديزون لا مش كونديتا على كونديتا بريزيدونسيال الان تسينا دي قليم سلايين ومن بعد يوار على التينيغاسيون يوار يزيار الماك سير الماك فايلاك كدا تمثنيو اميزة تمثنيك قال عيما لك نكيني جو سوي تيموا دو سكي جي انتوندو كوم ديفاماسيون جو سوي دو تون كونتا قدا وانت ديجا دانيارمون J'aurais besoin de vos témoignages. Darachid Hadrat Thuram, il y a la pétition qui se prépare, qui est en cours. Toutes personnes qui sont fait insulter, comme ça je la dépose avec la plainte pour le procureur de la République d'Alger. Khatar Argez Ayrohen, pour partager un live avec Amir Dizet, c'est très très grave. C'est une trahison. C'est une trahison. Sans compter. Tout ce qu'il est en train de faire la propagande contre la, contre les élections présidentielles d'Abdelmajid Tebboune, ça fait deux mois qu'il fait une contre-campagne. Alors, on va voir. Bon. Qu'est-ce que vous avez dit, Rachid? Il y a lui qui me dit qu'il y a une cinq dollars, qu'il y a un le Mac, voilà, plus les délégations, moi je suis témoin. Je suis prêt à signer comme, en tant que témoin, mais j'ai entendu, Wadaouda Aynila, c'est pas la peine de refaire toute son histoire, ce qu'on appelle des sagas purement inventées. C'est des sagas purement inventées, argumentées depuis la Russie, beaucoup d'insultes. Ah oui, oui, je sais, j'ai vu. Fais le maire, que la femme. Moi, personnellement, j'ai constaté que la famille des Boué, Tafamèche, ou Sarah Tourmas, donc Ivan, Mselayis, la Bouliotte, à Tafamèche, Nouzaréara, donc, la qui je suis témoin, il est contre le gouvernement algérien, que je suis là, il est contre l'Algérie, moi je suis, parce que j'ai entendu. J'ai tout enregistré. Et il dit, non, je serai témoin, je suis prêt à signer ta pétition, c'est-à-dire, voilà. À l'instant, je viens de l'enregistrer dans un live, avec le Kinin, le Mac, il fait contre l'État, contre les services, Khatar Jihad, les clochards, ils classent comme mouvement terroriste, où ils ralassent la haute sécurité de l'État, اسميقار خذ ما من كونري دو كلاسي ما كون موفمون تيروريست رشاد كون موفمون تيروريست اوا ان الفابيت ماكي كي سي با فير لا ديفيرونس اونتر لو فيمينا اي الماسكولان اكسنل ميو كو لي سيرفيس دو سيكوريتي الجيريا ماشي غراف اوي باسكو في كاس بزاف داس فرحات واحد 200 يورو والسنه كاك نادي تشهر ما خاطر كثارهم شو يفكي الور فوالا مي اون سان فو سا سي با مون بروبليم سا سي بروبليم دو ليتا ومازال اتكونفيرمي خاطر تمركيو الناس دولا مازال تكونفيرمي لا فونداسيون ماتوبا جو في كونفيرمي لا صوم اتيت سوتو دي لا بيتيسيون با تخي بيان Il a volé, il a détourné, voici ce tour, où tu as mis de là, alors tu peux se voir, à tout, tu ne m'en as pas à tout. La fondation m'a tombé. Ah oui, d'accord. Un fkawal, darachit, qu'il y a un fkawal, Poutine, Yassir Poutine, Azif Laka Yassir, après de l'oral, M. Ahmed, le temps d'y aller mettre à Belkane. الزلف الاول كاع ما شوليات كان جوست بور لانفورماسيون كي يدي لحقنش كاع نيد كالك فوتو كالك انفورماسيون مز مرض اشك زرد نو زيدارا وسن جناكي ماكيست ايكلاند دي ليكران
تنخمنس امون ضد داري بار لا روسي ومام طول الجيري وي هضرات في الناس هضرات في الناس فات كونفيرمي واللي غادا كي ميد هضرات في الناس جامري بيان ايه سيتا ماكيست يروح لوكرين بور كومباتر لا روسيا كوتي دي زوكرانيان خدمنا سيلون ديتيكتي دينا خدمنا سامون دادار انترناسيونال بار لي سيرفيس دو سيكوريتي روس فوالا ثورا يولد اثن دي فرنسا بون بور لو مومون يورا با داريستاسيون بور لوي اون فرانس مي ليتا فرونسي فون كومام افوار لوي سور لوي كسي سي ان مرسونير سي ان مرسونير فوالا جي مي جي يا زوف لك J'ai reçu la notification, moi je suis abonné officiellement, il a été pour des entraînements et pour gagner aussi de l'argent. Il a été payé comme étant mercenaire, mais le maquichican pour les entraînements. يا خا ثور هذا ورادي فيها الاخبار شفتها في لاد دو جور دو شو ونديني ها باش فوتها ساعتها كي سي تشين بومبا وند كرا اي فا يافوار ان دوزيام ماكيس كي فافوار موندا داري بيانتو بار لي سيرفيس دو سوكري روس ان دوزيام زري هذا نوا موت قرار اسمي سبور الماما اي لورا موندا داري مكشيت تي دكا كي دون زون سيمانا موا بنجم كي ثورا طونك ماكيس يتعيش يقضى روسي ناقل كرانا بري يغالي يخدم يوم طرينين أربية بري يعود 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 يشم داخل الجروب باقي اللي ميليتير ينغالي اللي يلوس فريو نما ديك شم دار فرنسا لو مرمو فرنسا لو كان تحرش تبدا ما ترفض لا فرنسا باسكو يسوتي على كران بور المومو تحبسارا تحبسارا فرنسا ولو مارك فرنسا سي كان بي كريمينال كيسوتي انا كريمينال صحيح امسيو تحمد دول ورك يا جماعه ناوي يا ميرس تسوي كان كيفازي ها كاسنا واي كاسنا واي يا ميرس ابادو غلا متر بركانيه الو متر بركان زوف لك ها زوف لك وين في تيليب صافا صافا سوال في لك كان داك الصوغم شوال نون اقلا غساكي سعداتو تلا جوردي افيك افيك لي لا باباراس كيل باباراس اتو سي تري بيا الماك دني اموها يا صريخ اما لا اوتسبوز اوتسبوز يرا لا كيستيون نيراج يمر كبر هاد الصبره هاد الشيء ما هاد الشيء ما هاد الشيء ما انا نتفاهم تري تري بيان انا نقري اون كونجي لا تاكيت با تاكيت با وين موريس شقاض لي اي بيزي بيزي هاي بيز نو تاكيت با نتاك عبد الحق دافض الخدمات ديجا تخدم مي فو بيو كومونسي دي مانتنون كو داتوندر جو با اتوندر جو مير غارا انديني غير مون باراي وجمير غارا الصبره فوالا يصاوبك الحال سمحتي كان يسمع يصاوبك الحال ستورا خاطر وني دي تنسولتي هناك زقليم سي با لو فري حميد اكسيب يصاوبك حيث لا خدم من دوك لي فوتوينز خدم من دوك لي بروفينز باش يرى باش يرى سنسقو لي زانسولت سنسقو الناس مي زادون دينيغ فو سي باراي امين يخدم لا فوتو ياكير ام حميد اكسيل لو فري فوز ات باري فو نشانجري جامي اي ان تو لي كا انا انا الكونت مين الكونت ني نسا امشي تحمد لا الكونت ني ناس ولا يخذ من ان بروفيل دو حميد اكسيل ولا داكشي انا وين الا ندير الراتي لي سو انتيليجونس ران سي مونغول كا
كيلكان دانتيليجون اتوالف ديجا ويمي سادير رضا مكي تصادير بروفيلينك انك ازرضا ما تندم الغاشي اللي فوتو اللي كتخدم ليست لي بروفيل عزيزو سو دو دو بوان دو في بسيكولوجيك سيك عزيز ضاف العبد نيت تشي ضاس اللي مخيس الميرا لا فوتينك ديال البروفيل او سمحي يا اخي قوزا Okay. Là, les gars, ils utilisent les photos pour se la personnalité. Et oui, mais non, mais il est possédé. Il s'est dit, mais il est possédé par la personne. C'est ça la philosophie. C'est que la personne t'a possédé au point de mettre sa photo sur ton profil. C'est qui check le mochi. Maître Berkel, il peut nous répondre à Amara sur ça. Ils sont tous pareils. Moi, je suis de l'avis de M. Ahmed. Je suis de son avis parce que tu as. Il n'a pas l'habitude de faire du commentaire. Donc, on tient compte de la, de live histoire de la déformation des sagas purement inventées, bien enregistrées. Je suis témoin. هذا رشيد سمحي اساقي متر بركان تروحك شطو حيا حبيبي هاك تي دينيا تورو دي با البلوكي جي بازوا تو سي كومونتير سور مون لايف يا متر يا متر بركان معليش جي بازوا تو سي كومونتير كيف الاوليك يا متر بركان نعدي لك مثلا العماره Ça, je sais ce qu'il est en train de faire. C'est comme. Ce qu'on appelle de la vraie prostitution. Je m'excuse du terme. Exactement. Il est fier. Il est n'importe qui. Et actuellement, j'ai compris son système. C'est qu'il veut se donner. De l'importance. Non, une nouvelle virginité. Il essaie de proposer ses services. Maître Berkan, tu fais des bonnes analyses. Mais pourquoi hier il s'est acharné contre moi, l'a reçu, parce que actuellement je suis la bête. Je vais te dire pourquoi il s'est acharné contre toi. Tout simplement parce que Fichini tu es anti-Mac. contre le mac ton colma donc ça il s'est attaqué à toi pour dire au mac en quoi je suis attaqué et oui qui vous attaque pour gagner de la crédibilité au niveau du mac voilà exact et voilà et tout simplement pour dire aux gens attention je m'en vais le mac je m'en vais d'avoir les informations avec vous et voir s'il y avait un indicateur tout simplement Exact. Qui va-t-il utiliser mal Mac et mal Mac alors qu'il est en train de nuire. Ah, voilà, la chan, tu fais te gagner le live, un petit serre-sen, le coin de cadre n'a rien manié. Il y a la tâme tôt, Il est en train de nuire aux autorités, ce qui est très grave, mais il connaît très bien qu'il y a les autorités qui s'en occupent. Ils disent, Mac, carnet, mon cachot, tu y es, la sécurité, on n'a rien filtré, la rue, la qui veut nous infiltrer. Il y a un tâme, Wafia, c'est une certaine merde, mais fais-je te demande. Je tiens à transmettre un message. Zéla, Wafia, Meroche, c'est un garçon très très sage. J'ai des messages sur toi, qu'il a envoyé aux gens. Avec son portable. Je les ai gardés. J'ai dit, peut-être viendra le jour. Je les ai. Ils sont dans mon portable. Eh oui. Mais oui, Gadagé, Balakahatat donne le tribunal. Comment, tout ce qu'il a dit sur toi, c'est la fin du monde. Voilà, je te le dis en toute sincérité. Voilà. Akimra Walik, Nalfka Wali Amara. هلا كل يوم نسمعوا كمل اولي نحكي دونك وكي فوالا المود فونكسيونمون ينس بور بروبوزي سي سيرفيس اسال الشيما ديال المال كتهم تنوع لي زانفورماسيون اخر سيد ان انديكاتور بايون سي ميرسونير دونك سورا سي لا كرو يسنيون
إن صوت الشمعة في اختيار ما كان دلاوية أمن تسمى كسينان إيه داكور هذه روح دي السياء Non, pas loin de... Surtout la vie du Aguerrez de côté, là où il a accusé l'État de mettre en garde à vue à Acharayem, suite à son intervention des lives MRDZ, qui n'a pas des informations de sûr, où Saint-Eyed, c'est son logement. C'est son logement de Zadak, c'est ni de Saint-Eyed Info. Il n'a jamais été arrêté, il accuse l'État ou Cheylallah, de... تبويث عشرية ما خطر يضرى في كامير ديزاد بورت اتنت و سيرفيس دو سيكوريتي دو تون بيي اي تو تبرون سوا ديزون بور سي نا جامي تي ان انديكاتور اي بور الى اي تي انديكاتور بوندون لو برانتون نوار اي سي دو لاتر اي سي دو لاتر Il essaye de l'aide, il propose ses services, cela c'est sûr et certain, il est où il essaye, vas-y, mon frère, c'est la fête, je suis là. Il se met quelqu'un mourir, cela amène de sa meilleure, c'est seul. Ah oui, même, oui, bien sûr, même la personne à qui l'a promis, ça dit d'où, avec la pétition à Schalma, ça dit d'où. Ça dit d'où, hein, je rate personne. Celui qui a cautionné, a connu bêtisé de moi qui sur les réseaux sociaux, il da. كنت تسمح غير ولا يوان تو راه جاكوز بيغسون اون سي با سي يا لا يا كلكان ديريار لوي او با مي نكوني سا فا ايتر بوبليي سي بروبو لي تيموانياج دو توت سي بيرسون لا كي سون لا بارمي نو مثلا قلنا غير كل هاد السنية وكل لا بيتيسيون اون فالا بوبليي ابري سي ميز افوكا كومبري توا كي فون فار لور بولو دي تموت Anzar Maïla, il y a des gens dans les services qui cautionnent ce genre de voyous. Ah, Maïla, Madeleine, oui, Gadagui. Ils cautionnent ce genre de voyous, c'est que fait l'Algérie. L'Algérie a besoin d'hommes et de femmes sincères qui sont là. Oui, Gadagui, Adernou, même le témoignage de Taous, mais si les publics, Taous, la chanteuse, Inès, Madvram, Madvram, Astrum, ce qui est des téléphones, tu vois, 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 أي هذا ما في والي أجن يسمعه الكوموندان سيكتور يسمعه الكولونيل فلان أجن شو شيعة ثورة ما تخدمه ذكاء إلا يجي أجيني غيشون مما ذاك اللي غيسم كالكان دو بلا سينار ذا شو نول ني او دوسو دو لا لوا او بلوس سبحية غي تسمك تا يضا متر بركان شو مضان فريمون دي زيدي اشو كي نيضا لي إناك إناك اي ناك يضل لي اللايف وريس حاولي نحشى من كي كي ديسك شمن ارثي مورث تاكي دوا بلا جوستيفي دوفون تريبيونال وحق ربا ياث مثلا مثلا موت خنون صغار خنون سنيكي نا جامي في تسافي سلا لوا سي القانون سي ميز افوكا كي فون فار لور ترافاي بور مسالير تو تخي لوا طاي غالي دوك دا ميرو شو ديال راه في كالكان دوطر الور بون انت عطي لا رافيك مثلا العمر كمل اولي ارجو كاين غير جوز Parce que mettre que le live n'est pas pour décortiquer voir ce qu'on peut déjà Smith déjà mettre sur son tour ni déjà mettre sur son tour ni il y a un chef d'inculpation création d'association de malfaiteurs parce qu'il n'est plus le wahed sur les sinistres donc il s'agit d'une association de malfaiteurs déjà ça c'est un chef d'inculpation déjà ouais c'est mal Déjà, c'est qui qu'il y a déjà une sorte d'inculpation et création d'association de malfaiteurs. Il n'y a pas de sursis à cousin. C'est un fait avéré et tu dois le payer. Là, qui t'aime, je vois le fils neuf. Bon, qui se plan juridique, on peut dire, ça, déjà, je lui t'embarque, j'ai un petit aperçu. Fils neuf. Mais j'ai bien vu le live, il y a les commentaires. Mais il y a quand même les commentaires. Tu sais, qui t'attends aussi. Tu vois, c'est le film science-fiction. Tu vois, qui est-ce que c'est le temps de t'en venir. Tu sais, tu comme ça. C'est bien ton témoignage. Tu sais, tu as comme ça. Exactement. Tu vois, les commentaires. Tu sais, tu as comme ça. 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 Ouais.
ميرسي متر بركان انا عندي راه مرا قيمتنا مرا عمارة عمارة سهلة لا كونيكسيو عقلة كثير وجه عمارة كما كي مسلا راه عمارة والو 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 ميروس سلميت ايه اصدق دنيا ميروس جو فيان دو تنفويي لي كومونتير كو جي انريجستري لي كومونتير دو حميد اكسيل اكتويلمون ايه با تري بيان برافو برافو مانيفيك نميدي روح نميدي داك تراجو مرا فدلان كانت صار شي طاح لا كونيكسيون يا حبيب مرا روح روح عند يكلم المتر بركان والله سيدي راح كنت المتر بركان روح مستر بركان ميرسي مزيا مزيا تقاروني توسا فيك توا مي روش تاني مرتم قران السلام على حبابك الا هاد التيمونيين ديال الحق ماشي ديال البطل يا لا بيتيسيون كي فوز اتون توسا ونتيتش كاع غير كل بور لا سينيي فوالا اديني شاكان الي كري ان ميساج ديالنا افيك سون بروبر اكريتور كيس كي بونس دو سيت انيمال كو جو ترات با دوم دان ايتر هومان باسكو سيت ان انيمال Voilà, dans le plus vite possible, à partir de, d'après-demain, la pétition est tirée en ligne. Voilà, Nourel, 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 Amara, t'as gardé le malik, n'a pas d'eau. Alors, à mettre le balcon, Amara, il s'en va, j'ai eu. Ah, Nourel, il y a qu'une idée, il y a تابوتي ثالث مثلا تابوتي ديال العالم ناوي اسي يدير ذاكي فوالا ارجوك انا ديالي يديرنا والله خاصة سينينغ خاصة سينينغ اذا داس فرحة داس دي خدم من كان يطسو شاري قبل تسوى ترقز ويتسوي سعر سو شي تشي منسي كزمرا لي زافوكا زمرا سن تانكيت با جي دي جي دي موند ديغيار موا يدي راك مع الزلف هذاك ولا داكشي اللي لا كوليكسيون واقيلا شويه كان طابوتي طابوتي تاع يسمح يدي راه الزلف يا حبيبي الزلف الزلف لك وهاب من صار الزلف يا جماعه ميرسي ما يدير ميرسي ميرسيك ما يدير سون بريزان سون سون شيك ولان لا فيك تصوضنا كون ني في ني في بوركاز لا تصوضنا خاطر ولا سي اون فيت لا بوليتيك ما ولا شي ولا شي شاكي وين راه هو شفت بنادم ولا شاكي وين راه لا في تريدي بنادم اميك تصوض كون واش لايك كاين كاين بيرسونيلمون يا ميك كلايد نسلي كي كلامر اميروشي كما كلامر ناس هو في الحظ كلامر ناس يا راوال ابار لي فيريتي كي جي توجور جوي توجور دي اي ميديا قار اي تانسولتي ميم كشيني اي تانسولتي تا مونكي دو ريسبي دي لايف اي حميد حميد كومونتير خماس كابتيون ديكرون باش كتر الحرا ناس المية كرمة ذلك السكيدة سمحيه كان سمحيه كان كما كزم غا والد قريونا كومونتير ذاكين وهاب منصر لو ميرتا دارت لنا غير لا يو ام ماليز كاردياك الا لا اي اي رضا شاشوا سي لو ميرتا دارت لنا سي لو بلو جونتي دوبي كي لي فريمون على ميري ان شاء الله سلامات ان شاء الله تولي وهاب كما تولي باس ان غرو بونجور دو ما بار سلام غاش ان بون ريتابليسمون سي كيلكان دو كوراجواز دوبي كو دوبي كي لي على ميري ان شونجمون دي تدرت لنا ان شونجمون راديكال فريمون دي لانا كان وهاب تو لي باس ان كرون بونجور ها ان شاء الله هذه حلو كمل اواليك يا دراك ما سمحيه كمل اواليك اه
يدير دونك على روش نايت ايماج ديك لي كومونتير شادي ليو شنو واحد طبل عندك هنا واحد طب ديال هادشي ديال ربي وليدي وكذا ديال ربي وليدي باسكو باش تخسر عن كينيا 171 لعيبه تنسيها تلعب في اليوم باش تخسرها وتكون بيان وثما هو المشكل غير اه سمحي لي قال لك قال ما كنتش تيما تنسن سي الوالد ينسن وثني سينا لها في كاغاوند لا دراسين سوفيسيال اتولي ما كوني دير ما يزمر كوني دير قم دو فاس باسكو سينا طحاشات وان سي تون جيروات نك في كاغا سي بقين يقيم القاع غي تركي قرض قم مقراني يوثن اثاين دي تروا سون لوجوما ذيك حدادن اوفيسيال اوفيسيال اثاين حدادن تروا سون لوجوما فوالا القايث بجاية قبل اولي سمحيك زباك اول علاش انا واش علاش بس نسات كي انا ولي ويا باسكو كي لاش يا انا لا نقدر لا شويه انا كسبت الترافاي لا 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 بور ايتابليسمون تو سي لا تي فوس مومون الورا لا شوي بيرتوربي باسكو ما جي الوهاب من صرمشت درتي وفي الميرت درت لنا راه ما سي ميريت با مي دي لاف كي سلاف تو لاف ديك خدش الناس قسمي لا والله راه شونجمون راديكال دي درتنا دي العمر نون سي ستاد ثوريلا هاوي هاوي نخدم ما القيم ديال السوجي ياكين احقر بايث مثلا من تي صافي ان بون مومون جيتي كونتاكتي بار دي فام اكي كي لا في بوكو دو مال او دهدير غار جماع لي زارشيف تجي تن جامي هضرات ميم ساكيت مساكيت الى وين ياكين ماشي يوث ماشي سناتا وكاد انت بورتي بلانت باسكو لي مناس يسن الدوله فهمك alors tu c'est pour ça que j'ai fait le choix de la pétition à quelle la pétition tout le monde vont la signer dans la discrétion à sortir entre les mains du procureur voilà je vais rendre service et la femme kabyle qui se fait manipuler et exploiter par cet escroc il doit être enfermé point à la ligne il n'a plus le droit de rester dehors de squasmi mazin tsa de l'arnaque di talawin yaach shoul dou des femmes ou tiqbalin msakit tsahint atqwad nta f l'ard nsent la ghalb ou jmer tara lon kad di tqnik mkan nsent arju kan illa gma tsna tani walid lamid ala elela azuf lawn amirosh ouais azoul اسمعي كنز توت الور سير لا كونيكسيون صوتي نزرع رشو وي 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 ولا غير ولا كل شروج ازمرا ازمرا تهضر بيان سور هو الوركينغ ما بيان سور ايه نا كاميرو شو لا تلجل توت الور جيتي دون زان لايف يوم قنص لي منا فيك شتي اورونجيستري سلي غاك شتي اورونجيستري برافو شتي اورونجيستري يا لونجيسترمون T'as bien répondu. Tenez là, c'est cadre, mais ça a fait mourir. Regardez, voilà. Exactement. Oula, d'aller, j'ai mon riche nin. Bon, on va pas. Ok. Ouais, j'ai de l'âge, le Hamid. Bah, j'ai car, Kenya, c'est très très bien. Bah, j'ai pris la parole. Je sais qu'il y a car, il y a Kenya, ça a vraiment des semaines new. Eh, ça te maintenait ça, ça te n'est pas à recoller. Non, là, tout simplement. Comment c'est de car, il y a car, Kenya, je. كيني جو بارطاج با لي زيدي دو ماك مي معنا زعما راه في معنا في ناس سين كوفيرتور سين كوفيرتور ارغاز كاينين الماك مثلا الماك ولا شاشو يخدم امك الماك ولا شاشو يخدم لما امك هكا قال الماك ولا شاشو يخدم تخمض لون كاتكشيني ميو كليطا طالب شي سيرفيس دو سيكوريتي امك ولا شاشو يخدم اصافي الدوله كي خدمن يفو دير اين يضران ذي لا كابيلي الدوله كي خدمن لونغاج دو ماك دوله ولا ما كل شيء شوي خدم تولي ضي ما لما كل شيء شوي خدم او صوضه ما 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 سليم ما سليمان اللي بيان ريبوندو انا سامك تقارم الغاشا تقارم ولا شلا الديموكراسي ديال الجزائر ما قلت لهم كيهضر ميريت 20 طون اي ميريت بلوس كو 20 طون اه وي اي لا بيان بارلي سليم كمل اولي من بعد كي قار كي دايس مثلا يوم تسجل هذا ميديك فانا اسد تما لا بارول
انا عشان كي نمشي لي ثمثني و جمع ذي ذي ثمثني و هيك حركة لانو هيك طرايين تمورت الجير جمع ذي ذي ثمع اشي اللي رجي مودي فكا اني اكثرون كنية وشاكي يلي يواني دي سايون لفاميني نس لما كيست دشاهات خدم وانا عشان كي ممدي اليوم يون لفاميني نو لما كيست ذا تيروريست انفو برابو سيغا الكاوة برابو لاش دو ما ثولك شنين لما جين ويكيد ويجي ما كيش تجيز أما ديكلارين لاجر كونتر نكون يعني قبائل ناسيوناليس ده شيء خام بس ديفوندي ده في ما ليش ناس ديفوندي ده نثني إني كوا خاطر تشوك ده نثني هي سون باسيفيست أكيد دينا قسم بالله أنا كي هني هي سون باسيفيست أنا كي أثار ما بليش شم من درس راح بعدين ثروين تمر ما أنا يمكن نتصرف نثنا أخر بايدنا ما كي سمحية كيد سمك تيار ما بتوطال رسمي سي بوزي كاستيون بياج إناس السلاحة قديك شبنا كقارة مرتشة دينير إناس با ماجيسترا جي ريانا دير الاسكرو تريانا دير اوي دور الفيستا غلش ساماكيست يسكاش دور الفيستا غلش هنا لابد إلا قفقيت إس دور كارتي صغير بفاز عمل تكريم بارتي بوليتيك أرقس أكسنا ديكتب أكسنا ديكتب إسميس يبغى ديكري بارتي بوليتيك فاهمة؟ إيه. هذا حسب ما ليس. فرق غير الماسكولا قل الفيمينات ولا هذا يخد ما بارتي بوليتيك إن اللي ترى تري لانج. أيه. أم بعد ده أنا ميدي أغمى. وين؟ نفقشتنا هيك الحرف اللي ملقى. نفقشتنا هيك الحرف اللي ملقى. ما مثلا في عمارة. هيك الحرف اللي ملقى. Vive l'Algérie, vive les Algériens fiers de leur pays. Les traîtres, il faut les combattre sans relâche. Parce qu'il y avait beaucoup de monde, parce que c'est au téléphone, des lives. Ou alors, 10 minutes plus tard, 5 minutes plus tard, qu'est-ce qu'il y a alors, ils sont direct. Ah, voilà, bien sûr. Là, ils sont. هذه رولا بيان سير هذه رولا قابيل قد تشكيل عفلا ولا بور لا بيتيسيون يا كي فري نو فري بري نو ولا شو تولينا تروح كان ديريكتومون البروكيرور دالجي افيك لي بلان تتمثل انها تو الموند ا ديسيدي دو بورتي بلان شي با سول يورا بليزيور بلان كي بغا يطرون تر لي مان دو بروكيرور دو لا ريبوبليك عاد كمل نتسالم عاد فونتوك في كاد لي مساكيت كي لا تيروريزي يتشاس نتيري من نوض نطيق نتاعها في كاد لي لاندا كادي فرنسا في كاد لي لاندا ثمورث فوالا هاو تيكل تاكين تيكل تاكين تشنغارو تيس هاي ليكوي واو واو بيان سور بيان سور انا غالا ركماثنا يونس بودا وتزاهر الزول فلاك افانا ساكاش من يوغنا كتصبونا لا وقيلا صافا با لاني كذا يتصبون ماشي هنا يتصبون الطابوتي ثاني مثلا الطابوتي وزري غارة كيش كيش باس أثناء قاركيون سامع كيش تقارك سري هاو جامي هاو نو نو كيني قول غال ماذا سمير امثال جامي جامي جوي بارتاجي ان مومون دو ديسكسيون افيك ان تيروريست جامي دو لا في سي ما كونسيونس خطر سي تون لوجيك
Comment tu partages un moment de dialogue avec un terroriste qui a fait une caution? Tu lui donnes le droit de s'exprimer, il ne mérite pas. Il ne mérite pas. On n'a pas de dialogue à avoir ensemble. On ne peut pas dialoguer ensemble. Non, Chimi. عندك انك مونطري سون فيزاج دابور سي ما يزمر يمانيس ها وي لا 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 سالي غير وي قادر قبل القبايل جو دي روبروش على القبايل بلوزير فقر لك انت ذا اون فامي هاد سالي لي تيرورست كي دي هاد يطيح عند كوكوز داك سار جي بري ما ديسيزيون بلو جامي هاد سالي و نو سين غير فوالا سي مون دروا لو بلوز ابسولي سي ما باج كل حوايج غير هذاكي نو كنت صغار على لي باج نون ما دسمع لا باج نون Il est dit que les gens sont Mais que moi, je ne le ferai pas. Parce que moi, j'ai des principes. Je ne négocie pas avec les terroristes. Je ne négocie pas. Je ne parle pas avec les terroristes. Ce sont des gens qui ont des lives d'ailleurs. D'avance, je ne suis pas là pour débattre avec les terroristes. Avec toi, oui. Mais avec les terroristes, non. Je ne parle pas avec les terroristes. Non. Un terroriste restera un terroriste. En plus, le plus. Le plus grave, يعني خطر وقيت سالي مانيس يعني يفهم يزرع يتقدم يغرى انت ولاش في اي دان ديبوتي ان الجيري كي سوا نوفو كي سوا انسيان كو vous avez déjà entendu en train d'insulter jamais de la vie jamais de la vie à part Hamid On devrait tous appliquer à les Algériens, à les Algériens de souche, à ceux qui portent l'Algérie dans leur cœur, à ceux qui ont l'amour pour cette Algérie. Même que nous, vous n'avez pas le droit de dialoguer avec eux. Afsten, you lead a life so, binas ou hadarharab de terroristes. هذا حقر لي من سنين فوا بور توت باسكو لا نوي كذا سني تاكل لوكازيون اشحال هاكي سوال هذا الشغل هاكي لا نوي كذا سني تاكل لوكازيون فوز افي با الدروا دو دوني لوكازيون سمحتي يا جو ديسيد با بور تو الموند جو ديسيد بور موا مي سي جوست ان كونساي دو فراترنيل نو لا با تا با الدروا سمحي تو ما تخدمش شي لا غيت احمد اسخنا اللايف سمحي كان جو بوس ان كاستيون تاكين بور تو الموند لي لايفر كذا كيخدم لي لايف ما تخدم ولا لايف يا احمد حملا غنسلغ يا ويت احمد اي تسالي ضماكيست تشو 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 زي تشم كاس لو غوستو زي لا يغار ما بغي غاد سلغي وما كيس سين غلي با جنسن ولي غداك ولي غيتش انا راه يتسالي كاين ما تيرورست هذا اش تسلغ درا تشم لامبوز الور بوكو جونز رينا راه كي سون ترين دامبوزي لي ما كيس توز الجيريان او كابيل دين دو لور نو كومو تشم امبوز ما كيس باسكو جيم تا باج الور جو تو بلوك ولا ديك تشيلي فوالا سي سا خاطر لو كان ماشي هذو كاع كيخدم لي لايف اسني تاكل لوكازيون دي لي باج نسن مساكين 30 بيرسون 20 بيرسون اللي يتابع ولاش ولاش الور زورا سي اون جو لارجيريانيست و اون امبوز لي ماكيست اوز الجيريان دي لي زيكوتي دو فورس سي غراف جام تا باج جو رونتر دون تا باج جو انفي تيكوتي اي دامبوزي لا ماكيست السلا بلاربي اه نو انا راكما اه نو Ne m'impose pas. Alors, obligé de bloquer. Obligé d'avoir un rarorek. Pour moi, c'est une page maquiste. Khasakne, tu donnes l'image d'un algérianiste. Et un plus un est égal deux. C'est correct. Ce que je dis, c'est correct. Non, pas dans le mal, c'est ma fille. Merci. Merci, Amirou, je suis écouté à tête. Ça remonte au loin plus de 8 mois. Mais à cette déce-loi, ma farha de mandi. فرحات بني سيت ان ماتيرياليست كوني هضر بي اي او ميو بور سي دير سي با بون كو سوا طروطا نتسا اي لي كريي اي لي وي مليون ويكونو تشاوا سما لا يروح ويا نو اكات ضرو وزعما انا لا يروح افيك لي مليون دورو ني نركب شني نركب شنتي لو كانس وكي سنر وكا ضرو يا نو شفوت اشو الدنيا ولا جا في الوقت تقلب ما تو اذكر صباح وتسب فوالا لو تاع في الجرم ها كان مش بونتيارا وفقد من فلاش واش نوم لي كانيوت سي مالور وزات بلاتر
Rachid, on a toujours parlé, mais maintenant c'est trop tard. Avant que ça soit trop tard, maintenant c'est trop tard. Vous êtes des terroristes. Le président nous l'a mis d'ex-X-Men à Horoz, à Goumar, vive la construction de mon pays, vive la dignité. Qui est un terroriste, une fois que ça a senti, c'est fini, j'ai plus de confiance en lui. Exactement. Exactement. Ça c'est sûr, non. Dernière, mais c'est une question de temps, peut-être la semaine prochaine, ben dans un mois ou deux, ou c'est cette semaine, ben là, je vais y avoir de 100 000 euros, non, de 100 000 euros, je vois, c'est un maïmous. Oui. كيسقسها كل قصتك اسكيت يعني سي نورمال بلي فرحت معني وسنغ انا لا شفي ندير داك ندير لافيون يلا بريز دو طاج الجهيه اسكي سي نورمال وسنغ انا راني مير ني غير وسنغ انا انت غانيون سان فيتناميا انت وسنغ انا نغان ثلاثه نتا حكيتي دو سنغادان جي رامني ان تيمونياج كابيتال ولا شوني تي ساعه لا نكلا كيتي دينان داير الغاشيه كوثن النح في اللاس Je l'ai publié aussi, il n'y a eu personne n'a riposté sur ça, parce que beaucoup de vérité. J'ai la chance et l'occasion d'avoir un très très bon ami. Pour moi, c'est un frère. C'est l'ancien responsable Emir de Jia de la Kabylie. Les années 90. C'est derrière 90. Parce que Kinesi, je le considère comme un frère, parce que je sais qu'à la base, c'est une victime. D'ailleurs, un jour, on discutait, moi et lui. Il m'a raconté ce qui s'est passé pour lui. Un Kiroal de l'Emir. Tu me fais penser à mon père. Mon père, en 63, il a repris le maquis. C'est pas comme ça pour rien du tout. D'accord, il veut la liberté du peuple. Al-Ghazagi, Karna Sidir Ali, il est très connu. Ali Dir, Dahbib Lounas, croyez-moi, j'ai même son cadre d'Agi, Abdel Lounas, Mhtikan, Allah, Arda, ou Tidsnata. Attends, c'est quel Tidsnata, il a acheté un Tidsnata, tu vois, l'Emir Ghazan. Bon, quand ça, quel âge, il a Dahbib Lounas. D'ailleurs, tu sais, tu sais, non? سمحتي لك انا العاقل عبد الكادر راه كيفوز ما ننون قال عبد الكادر راه كيفوز ما ننون هي الرز ما عاديش عاود عبد الكادر هاكا موقل ستيد يا سمس هاكا عطيني لي فيسبوك هاكا موقل ستيد ذاكي واليت واليت انت قتلوا الناس ها اللي تي تخي جون سو جون دو فوا شامبيون دالجيري دو جيدو Deux fois champion d'Algérie. J'ai champion d'Afrique Escara d'Algérie. Deux fois champion d'Afrique de la GSK. Ils ont là, c'est son droit. Et c'est passé ce qui s'est passé. Ils l'ont forcé, le Wakfne, 90, 94, Yuli Sadrer. Yuli Sadrer, Ntsegtfan, Jia de Tizi Ouzou. Asmi Boun Lounas, Ntsuri Lara. C'était pas prévu à The Win Lounas Assin. Nizni Asmi Tsobben. صبن دار وسيف تاخو خطا غلقنا وكلي باران دارت لا ديبوش سلف الدم مليح صبن دار هذا وين غلق لي بارني خاطر فيرتين تنوكين غلقن صبن دار غلقن صبن تقدرال غلقن لي بارني في لا ديبوش الو رسمي كشمن لو الناس اللي تي دون الكوان سيك البروبليم لو الناس اللي تي ارمي لو الناس اللي رافو شي سار دفيرة تي ديك سا تي ضكار يون سي لي تيرورست لي ولاد يزدم فلاس يكساس تيد ولي تايت مثلا تقول مو دي بيضارة لجلي كود دي بيضارة يكساس تيد دي وقرار دي فيري جبد فلاس دو فوا تو غات فالا بال تو ثالي موت دي اذا غان تقند لي زوطر تيروريست لا لا صاحب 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 شو تشتيري انا روح هذه تيريس لارمينز ابري نتقند لي زوطر تيروريست صاحب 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 مطوب سي مطوب لونس ايا بوينت اسمي بوينت Qu'est-ce qui s'est passé? Il a rêvé à ce moment, il m'a dit d'y dire à lui, il n'y a pas de temps à ce qu'il y a de temps, il m'a dit d'y dire à lui, il n'y a pas de temps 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 à lui,
على سلكات تسلكا يلحق اسمتي ولا لو الناس يتروم إذا الزيري في ذي رأليك قال غرس الناس في كغاك العهد ورحمتا الرحضي حضرة اسمي كوريا غالي القدريس يغالي ذي رأليم سكين يروى الحيف أقول لي تيروريست من إيلاندي نبغى نقول تناغا في الناس وات يزلون إذي رألي ناس بلا قسم إنو لتيون أبري وقين الخاينة قين الخاينة قين لك بيلي شو يخدم دي البيرو دي أرسي دي ذو قي سيسكي ماركي دي الليفر دو سيد سادي ورلي غارتي من سيد سادي في ديورين سيد سادي سيد أن غران جيان بوليتيك ويسكي دي برا إن ياس إن شاء الله فيك التاكو دي تسوغالارا الجور مام أزكاني بور أكسيليري لا مور دو الناس ماتو باش وسينا إلا إلا لونسان ميلتيماتوم وجيا جيا قبل لارمي لي شارات قسم لالجيري اونتيير وا أزكري مازيغني مولاي مناسي جيا إن ياس إينا ساو نف 48 أورا دلي بيرين ماطوب نعاون ديكلاري الكيرا ساش ديكلاري الكيرا أتزر من الخداع نتساغي لا فيسا بو سافي بوركوا بور أكسيليري لا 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 مور دو الناس تراك دلحقا على لافيون كيسكي سي باسي يلحق التراك تاكي يدي سوف وزكري مازيغني مولا يلحق كونتر لي ما دو بلو دو ريسبونسابل دو جيا جمال زيتوني دي شريعة جمال زيتوني الى في دوني لورد انا سوي هكذا الناس دولو تنو قدر على رمو تنو قدر تشوفا كاع غادي يخدم ام التيماتوب الناس قطعوا له راسو كساسا قرو ماطوب سرسم في لا غروند رو الناس سرسي لا غروند رو في دفن الصباح الغاشي ها هو هاو ماطوب تاعكو اركز دي ينطق يدير علي ناس ما فورد ساكت ينطق بعيني ثو دوري ورا ارو ذكركني القرا كارسن يسرول لي تيت مي قبل في دي السرول لو الناس ينطار لي جورني مزوره سي قار سرولي يسرولي لو الناس يدير علي تريز انتيليجون اشو اشو دا سينا الناس لو الناس وقت تسريح غير تروح الناس زويدي وقد يتسمن في الاكو قد كي كرهن اكن غن باش دينين دينو كوني تورا سعال سعال لا كوفيرتور سلم ليها اسميتي حرسك ني الناس فوند فوند دي ثلاثه يدير على بدهم داك لي ساكو ديال الناس رحنا في سرولين اغلين دافو باراج العسكر دينا كان تيرين في الاسد يونو تيرورستي موثا يرحم ربي يدير يسرول الناس يدير كي يجي جهاد سان جي دوكا يحرج يسرول الناس يغال ميد الغابه الناس الناس زرات ني غاك دو تصفرا الناس حتى القرب غتن غير غير كل داكور يورنا فيت على ميد الحقواس اندام الى ليبيري جمال زيتوني لا كونداني ايتزيان ايديرالي الى اليزا لا بلوبار اليزا كونداني امور وي غادو كيتسكينوك دي لا ليبراسيون دو لو ناس ماتو بليزا كونداني امور باسكو ايديرالي اين باش السين داك الشيني اي جمال زيتوني روح تلعب على روحك الا انت تقتل ماتو روح تلعب على روحك الا كي داير وي ما كيدير كاز جمال زيتوني وشي لله هذا الشغل يدير جمال زيتوني سي با نابورت كي يدير عليك كي داير سينا هنا سال الناس ونتمتثرا يسر وليثيت ابرز دوات دوار في اللاس جمال زيتوني كونداني زامور ورزمو يوفا دابري يديرو لا لونجلوتير يديرو لا لونجلوتير يقيم شو يقيم دير لونجلوتير ثورا يوغال دارت مورتيس نورمال ابرا لا ريكونسيلياسيون ناسيونال دو 2005 يوغال دارت مورتيس مي الخاين زكري مازيغني مولا الى اكسيليرا لا مور دو ماتو بوركوا بوركوا ايماجيني فوا كلمة لا مذاكي الو كان يتصب القبيل الصباح وفندق الرون المعطوب ذي تيزي وزو كيس كيف اسباسي يورا طرغوا مليون دو كابيلا راي مثل ولا شقبيل ونتالي را درار ونتالي را رو درار ما مدي فقر المعطوب هكذا غالا يتمثل alors il a provoqué une guerre civile وقت ني كونتر لا كابيلي وقيس عن نونتي كابيلا اشقري ما زغني مولا سي عن نونتي كابيل ورسالو كل ريحة قبيليت شكو اسمي دي كرتي خلال سينا والي وردا فوالا يدير ما تسمح سيس الزول دام قران لا لا ولي متر برك هذه عطل فلان ثاني والد متر برك نزول في الليك ما يشهد كبرك انا وريش يا اميروش ممكن يميت بوز على كيستيون كيا ممكن شوك ثا بلي كونفينكي ولاش حاشا ما كون يتما غادي منين بلي فرحات ولي سكر هذي بسن
دونك الى تيسي دي ليا افيك وي داكني الجهيه سي بور سيت نغان انا دونك يسنيت فما يمكن غان لا يبدي لاف يونين فرحات اه ودعوك تفوك غاره والعار سبحي ودبي ضار اردين داين داين مي وضاح ضرا في الناس تسوي منيو اسميد ابري اسمي ضرا لا بريز دو تاج ويقال يخب من سات اترونتا لي زوتور ني نجيه جمال زيتوني ثنيش قعان بور لا بريز دو تاج وفنت فرحات مهني داخل الزران باللي لا الكونفلي افيك جمال زيتوني نورمالمون انت انت كان راه يمثل ولا شويه يمثل النظام ولا شويه يمثل النظام بور كال ريزون كي لون لي ليسي فيفون جو بو ريان دير لا فيريتي جو بو ريان دير انا ساكين كيني جي با كومبري بوركوا باسكو يغار الى في ديجا يا فان اشارنمون اونتر لوي جمال زيتوني لو شيف دي تيرورست يا غانا شارل مو اكوز دو ماتوب اش دغدي دغري فاش انا كيسرح كيتسرح عليها تا لا كيسيون في قبدي ابري يبدل الراي اتاكي سون جوستيس ني اس لون ايف مو ايتي بريباري بار زيت سادي نور دين بور سالير ماتوب فوالا ها تا انت تا تا لا فري فيريتي ايوي يا ميروش فما يط الحاجه اونتر فرحه مع تبلو ناس لي الحاجه اشدني C'est que Maatoub il était jeune, il a chanté une seule chanson, il oui, la cab, il est marrant, il est au Kdiz. C'est la cab, il est marrant derrière lui. C'est un Alors que Farhad, ça faisait des années qu'il était sur le terrain, il a même chanté, et tu vois, c'est un peu comme Maatoub, il était un petit jeune, il oui, est au chien. Donc, il est un peu Et ça, c'est sur tout le monde, d'ailleurs, il répondait à ce de l'Ounas avec une chanson. À ce de la morale d'Amir Zouflek, l'Ounas, il répondait à ce avec une chanson, il n'est pas ce qu'il n'est pas de l'Ounas. Parce qu'il avait toujours supérieur depuis son jeune âge. Il n'est pas ce qu'il n'est pas de l'Ounas. Et il a fixé ce de l'Ounas. Nous avons dit que nous avons dit que nous avons dit que nous avons tout dit. Il y a 5 ou 4 chansons, il s'en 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 à vie. Pas mal. Il avait ce complexe depuis son jeune âge. Amri Tsafalan Tsang Araye Dir, le mot quelqu'un tu auras dans son langage. Tu vois, l'homme, si vous passez la cité, la carène de la Kabylie, il y a des mouthen. Il y a mouthen, tu vois, qu'il est rachid un meneur, mais un acteur, il y a robe. Ah oui, tu vois, qu'il est que je fais race de que j'étais petit. Il m'a dit, frère, rachid, tu vois, qu'il est des usages, c'est une calève, il est politique. Il y a mouthen, la mère, mais c'est même pas normal. Eh oui. حركيه انا بيان سير حركيه يتسدر يتسدر دمو عندو هارون وعندو هارون دي 15 سنه الحبس كنت خمض 21 مو 21 مو حقا درجه تلاك دو سنه قاعد سنه دي 5 مو دون زان لايف نو مراد عمرينا كي ابي دنيا فيك جي وي محمد هارون يتشري مليح مليح اه با يا خسانيش دي ثانوي شنو غادي تقيونا اللايف تميل د فرحاتي خمد شات موا على غاكما مثلك قارن 12 تيكال ما كدفكا كاين السورس اوفيسيال يخمد 21 موا اون 85 21 موا 21 موا كيخدم با بلوس مراد اميري نيك اسطنبولي دو لاسوسياسيون دي بارون ديليف افي رفوزي لو بويكوت اه وي ايل ايتي اساسيني ابري اه وي وي اكزاكت وي بيان سور مراد يافي لو ليان باسكو لي برومي ديساولنا البويكوت سكولير ديال الجهه ابري فرحاتي 94 يساولد على ما مالين ما موا مي لي برومي دي سولنا البويكوت سكولير على ليجيل ناسيونال ريجيا افرحت لا ابليكون كابيلي سي نورمال يا ري يا با تشوف بي سون في مراد سي لوجيك فهمت فهمت باسون يعني اميروش توليت كان اين يخدم في نادم غاسل قيمنا 10 سنين 15 سنه ادي غوس ادي فهمت باسكو ميرني الوقت ني يوم نسي قرب لي فرحه ثيتكي وتشكي فرحه فما ميزون راه تقشي تبان تقشي تبان فرحاتي تكي وكيسن يعني لا في ديليا الى في ديليا بيان سور بيان سور بيان سور خاطر باش تقام دي تخلى انا سيناكي تزرى دوك ولا عجبك ضران ابري ادفض كتبت
الدينير ماشي نجيا إثيوبين مع طوبيو كاع ونديك لا فيريتي نك الوقت اللي تقصر عاود ديال الناس يوغادي تاتي اتاكي اون جوستيس في كتاب ثني يوغادي مي لا الى في الكوراج يقرا تيدير لنا سي نساب اللي قرا كي ودي انت يسن البوليتيك خير ياو دي لا جوستيس يزم راه يدير ربح شويه نوسون اسميتي اتاكي لا جوستيس في القيت دي لي سينا دي لا جوستيس دوفون سي زامي دوفون تيل موند ينيس تجري قرن تسرو ضرا باسكو يكون طرابيا لي بوان فيبل دو ماطوب او الحباب الحباب الناس نزار مسكين عند الزمرضه تبريسي ما بغيض ما بغيض تاتي تسني ربي ما بغيض تبريسي الا يون بوا ولا راس في الدريه يبغى مسكين هذه سوا الدريه نا بابي فوالا الناس تجري قرن التار وضارع الساقي الخبه ثمي كذا كيسمح الناس يوزكري مازي يعني مولات قال تعال راه مي رجل تقول يغرد النوض يسي فيها كريسي الناس دون زي كافي وي سي فيها كريسي قال راس انت راه سون بيتشي Tu me poses la question à moi, alors posez la question d'abord à Ousgari Mazerni Moula. Pourquoi il a dit que l'ONUS m'a tombé un élément des services devant la justice, c'est marqué dans le jugement. Pourquoi Sina, je te jure le Coran, pourquoi Sina, il juge, il ne faut pas prendre ses dires en considération, c'est un petit voyou du village. Alors, mec, il répondait, M. Serouel, je suis à la guerre, il répondait à la kiné. Voilà. ها ثلاثه كا كي خاطر وكذا كي لقما لقما ما تنتوضض وتي في اللويفو فوالا هاني داك تروح ميركوال هات سي لاداكي هات سي لاداكي جي اونتوندي دير الى تي كونتاري بار يون ناسيوناليست الناس نكيني يركبت فرحه ذا الناس نكيني اتقبل غدر قبل ذا مي جامي فرحان اه وي وي تحمد وي ترونت سيديان ولا شوي اللي فايد رقم ما فهمك هو غالب دخل بك اجما يونس بو داو داو الورك اجما اتسلم وي اولا داك انت نسمع لي كومنتار الو وي وي كنسل كنسل اي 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 Ah ouais, ça va pas ça. T'as pas été ici maintenant. Ah là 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 là. Et là, il y a un problème, Younes, il saute. Il y a un problème, il y a un problème. Younes, c'est un problème. Good life. Hein? C'est un good life, Younes. Younes, c'est un good life. Ah, c'est un good life, Younes. C'est un good life, les invités. Ah là là, là, Younes, je garde l'invitation avec moi. اه وا هات ولا ما سي با سي با لو هازار سا يا كيلكو شوز هاسا يوغال ديونس جود لايف جود لايف جود لايف جود لايف تو الموند يونس هو الغور كيما تفضلت وي وي ثلاثة دي كومنتار يوث قناش باميلا سناش ملاني مرابض إش بريفرا دي دار مرابض ستون راس أريستوكراتيك بربر ولا هذي لغ التبع المخزن الديوسان سير مشرق حكمني مازيغن دي المروك ولا التبع بني صهيون سي لا كيستيون كو جو مي بوز شو سي نخدمني مرافض لو كان وكذا كي سان كان شطح العقل كم اوك جمارة روح روح ويضي ناس دو جو ني با جو سوي توجور دو اف اف جو لو ني با اسي اس كاس ناس كا جو سوي دو اف اف اس دو 63 مازالي الاف اف اس دونك اختي غير زمان جو سوي ميليتون دو اف اف اس جي بري دي ريسبونسابيليتي دو اف اف اس مازال اسوسي دي فرون دي ليكزيكوتيف لا فرون دي المسؤوليه مي جو سوي توجور ميليتون دو اف اف اس ابا برافو ويغي ناجا يونس سيرمون وسادي غران دي ميشيلي ام كيد نو سادي غران دي ميشيلي سوني كي تخدمان شاف لي فيديو. جيت فيديو. ثلاثة.
ولا بنت خدمه شك قرن الكذب وايضي وايضي الصدام ورديان طريز يا غيول يا قد ستتجيل ما هذا الدبر ورديان طريز هذا يظلان لويت ايو غلان سبسي اون استوار اون انتيتي ان باتريموان كتيرة دو لاريجيون دو دور دورا دعين الحمام ايو غلان يشلق ابني سما كندلاري خدمه أسكرام مليار ستات وين ما يسلم داشي الوارديان طريز أجامي نكيني ميهين سواسيا سواكا أضروح هذا الثوطير لسات يسابة ذا حبيبنيو يقد يحملن يقد يتسابلن يسين ذات درسيو العرسيو القبيل دي يحملن سنة تذري نشاهر شاهر ذات درس القدائل لميشي سيمون فيلاج دانيسانس C'est un village ancestral de Kazmoudaou du Kroubo. Je les appelle à voter massivement. Et l'objectif est donc de fonder ce sujet pour l'inscrément de l'esprit du vote. Exactement. Les libérateurs souffrent à notre sens-là que je ne sais pas si je suis là. Il est installé d'abord. إناس ولا تخبث نظرات نسالها القدر شي غليم شفت تولاد الخلاف في البطن يخدم هاي الظليم ثورا إن شاء الله سبت تفرث النجمة وعلى التولية إن شاء الله يا لعلى بابو يسريم هيا زك زوذو ملل في الأخير غنطلع حواري في الأخير جنت وجال ولي موث انت حوري في الأخير تقري ووال تنمير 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 يلي روال غورك نغا نميدي نميدي نغا يدير يوان ديقول Il a toujours travaillé pour la culture berbère, monsieur Boudou Diouf, qui est très très connu, très respecté, le Sahamès, nous connaissons mis ça à 40 ans, 50 ans, la mesma, monsieur de Carlos. Je connais ce que c'est le fait d'un gars qui a dit qu'il a dit qu'il a dit qu'il a ou la mesma, mais c'est pour toi qu'il a dit qu'il a dit qu'il a dit qu'il Jamais. Une semaine depuis son intervention, j'ai quatre commentaires, mais il y en a qu'un dame, quelle honte, dégradant, vous êtes tellement dérange. Ayounes, Ayounes, vous le dégoûtez. Ayounes, alors que vous avez fait le piston, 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 vous شوي جادو بغي عيوث الله عارف بغي عيوث هاي بنت عزيز الله عارف بغي عيوث انت كوثان يا روانست اسمنا قادن شوي عن كافي دينا الله عارف شوي عن كافي دينا ولا شوك ودي اروح انك تورس انت الدرثي وذي ودينا مرضخ تورني هنا جاء الناس تشوثا أخطى زغا ماشي ميه بس كوش بغم دان بريزي المروك أتنتا أتنى أترى وذي ذي الانترنت
ان داد ناركينيا وشيخ داد مثلا ثمورثي والجزائر الكذا مازيغ لو معنا ودو شي غير شي من القبيل وشيخ دو تركيا الجيريا تفنيت الشحنة وكيف كيسن الأوراق الفستيفال دا قاتلي مقارنة وسن الأوراق ميت كان كنا راس كان يدلا بارول نرد الناس القبائلين ونرد الكين الناس والدوشغالة مثل منطقة القبائل نربيلاد القبائل كما تزعمون إنما جئت مخرج جزائري أبريل ميت شمان لي سنين سن أننا كشماتي ذارقاز في الدنيا عيناني ثلث دين الله يفنى عميروسك الكريم لكورنا الناس عميروس سنية منك ذا حبيبي أداني غرس من مية هو سلطين ديناك ثاون ملكة ماتوا بناس ملكة ماتوا بتوحيد لو الناس سنورمانا تساونا من المسباق لذا نغم فرنت تفني البنيات اهوه نينا عشيكو نثني اننا شاف يتمزز وراش انت الدرثي والدينت انتو ثاغ ارضي اسران ايد شوفن لي بومبيان لاني ذي برايك ودي شعرنك ولي بورتابل باش هذي فيلمين اغاري يسكر ها ترى البلد كان يسكر الله يصور باك ذي لي كومبات صور باك ذي صاريت اسميش لي دي سلن السنية صور باك ذي سي سوين توكي وار باش يسرع ورقات هذا كلام غار ميت فو تبع دوينا ولا هكو كو كو دي برا لي بورتابلك شالت جوا داوي باش يخدم لكن انا شاف وينا ناس جورا إيمي الساقي نورمال مولو كنت ولا ضلي لايف نسن صبحاكي وغالد تصاري فيه تكوثن الساقي تسرون ديني لايف تخلع مانو هالو خذاري اللي تبرم كان نخدم بيوالا لو كلا كابيني تفاد بور لي زيليكسيا اي لي فرحة سوا ثلاثة لقاء ويدانكم سي الفرح ولا اختنا كاكاد شعلا اعبارو سيجما جسوبسون بيرسون جسوبسون بيرسون ما خام النغير عن على الكوثي الزغيون هاوي منوي alors qu'il y a personne qui habite à Manioc du France hein? ça donne à réfléchir mais Assagi j'aurais dû te contacter avec ce gars là il venait de faire أحبك صباح أكا إلها هاي إلها باب اللق هاي صباح أبك تيليل صباح بارلا موفاز نوبالي دينا الوهاب الحاج منصر الوهاب هاي ناك فريضة شوي ناك يحس مسكين يحس رضان يوين تغلب بورا يوين سيرتيزي وزو سيرتيزي وزو جس كوز ندخر وقيلا ايت كيف مسكين ايت كيف ترى يتعوز باسكو توصل خدمه كساع مي وقيلا صافا بيان هاك الحمد لله سين بون نوفل
فوالا ازول دا بو داود ازول دا رشيد ازول دا يدير ازول نميدي فوالا يعطيكم الصحه ياكم السلام بيان يعطيكم الصحه لو 7 سبتمبر يوضد يهواي وكان سلايم يهواي وكان تو ديفيني تو خلاص زين يكفى الماتش والله العظيم بور موري كفا يا ولاد هناك هسه جايين ولا هسه جايين ومنا باللي زين يكفى الماتش هلا نكا اش في سيلي بريسا قال جاك لي بني اسد عطرا شي طاح باش هاتي تشوفها فوك السمانه يا كي باش يبري ما ديسيزيون هاتي تشوفها سامدي سي كليب دو فيكتوار ان ترافاي فريمون غرونديوز سامدي يا كي سامدي افان ترا ديفا فوالا ولا البيان ما الى كان ها هو هذا في اللقاء ها هو هذا صدق يا زريض كل خذ معك بيان سور كوم دابيتود كوم دابيتود فوالا في ما سيام كي تجي لي سافا سافا ما سي لاباس والله تجي لي باس ان كرون بونجور والله عايز دار ترى ترى بيان ها بس مانيفيك ما الى في الاخر يا حميد واه ما إلا فلافيرنا حميد هو وكتشتك من القيمة أوليد واش تكثر القيمة وين إلنا أوكين أموحن أموحن دقمة أموحن دقمة ياخ زريع صافي يا زريع ياخذ هيك يوكريك وي نقول والله ماشي لقى ذاك وين يخدم يروح يسدد ثمطوطي صلاة بلاص دو مونكس فام جي با لو دروا دو السلحة با لو دروا ولا ميك ولا مكسب حصو ولا ميك هاوي فوكي والله العظيم هذا العيب في الناس عيب في الناس العيب في الناس والله هذا العيب في الناس يا والله العظيم ما عميروش لو كان تساعد لافامي الناس والله العظيم ربي انا عميروش لافامي فاباس مسيدني مدي جاي يموت هذا الشيخ لا كل دين مورتي اللي راه يموت فاباس ناس لي كوندوليونس مالك راه تحوج اي ورتي تشيك شوا وفين دو كونت يوضع الشوالة جيم قرانة لكن لي زاسوم سبعت لا فامي سوينا وي انت غاس اون فوا كنت غاس لا ميابل الكلي كي دار غير كريم انت غاس لا ميابل كوم ان بارون كوم ام بارون انت غاس غاس ولي بلا في لا كوك كازاكين مقلي الى فاميليك مقلاك يبا الما انشولتي اش فيها ولا اللايك بيان سور يتا انشولتي ولا اللايك ولا اسقيما كنور كاس هذا جاس يو كات جاي نتا اي ما والله عرس خضير شكا انت دلي ما كيست بور يساتا كامواج مو فوجي لابيتود اسمي ديك الشما غار ونارو منو ذميغا في كلش مي او بوان دو مونتي توت ان سيناريو دو تمتوثي كتاب جاوي تمتوثي وسينا تهضر تهضر بجاوي تمتوثي وديجا ترول دي فرنسا ولكن جو مش في ايطوني امك تمتوثي شي لا فيكو 18 طون ا باري وسيناريو دو مسلي اون فرونسي سي با بوسيبل تاكي ايه سي با بوسيبل ها وليد ولي السيناريو ديال السكيد ولا هذا السكيد وين زابكي استضرا تضرا يسميني روح ندي كوري ويلس لابوليس futur président de la République à un moment donné. Aïe, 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 aïe. هذا كندا واش طعبانا ديال العنايه هنا ها
روح روح اتصر خزن انتي كروح شكل لايف كانت انت فض روح كورة الصوب الدقينيه اتروح درس اللايف من صوفيان والدموع انت اتزرد شي تخدم الدينا ما دون دي زوت لايف ما راه انت فض دينا ولاش وين راه ديالين هذا هضر يدس نورمال حاشا وين راه ديالين اللي شينيا وسيدر وذم وسيدر إذا من وذنيك وسيدر النيف وسيدر فلا إلا ناقمة ناقمة إيوة كيسا وذم نغان غولاش زمان سعلم كي نحن بلت واليو bon c'est justement lié au employeur c'est une personne à vendre ça pour là que les mecs ça ça carrosse stars à vendre il est en train de proposer ses services c'est des offres de services qu'il donne il mec il attend que Farhad Mehni est de grâces bini est de grâces bium sauf déjà ou quoi ça ou ça déjà وكسارة اون باز وكسارة دي برينسيب وكسارية دو تو باسكو جلي ديجا دي وكنت عبد محمد بلي العبد هو راح خدمنا كل شيء يمدانا مازال ديسكان الكميس تيك توك دون دي لايف هاي ما انيك انيك ما تعرف كان في كيدو ميكا خماس سو اكسيدون فوالا يا سيدي اي غركه كي زعما يهامش والله عاد لو كانت الكيني شوف فيها صح لا فامي لو كانت كان لا فامي لو كانت كان ولدي العيف لا كاع عمي مح وغلا تسخان والخدمه هذه كذا كي مستانو لا فامي الناس روز الغارة لي باروليس اثما ثنيس الاف جد يا هضر اي صحو شكور لا يخطون كور فين غلا ثقي والله عاد ما شو كومبرون با ايه احليل احليل محمد ولا تدوني نكون نتحمل التمور في النو يكون يقول سوايا نحمل خطر نحمل التمور في النو دوس هكا دوس حالي دير تاكي لا لا حركيهم يلا قد يغن كيهم هذا تبع المروك وفرنسا الاسرائيل نغمولاش نكي نقري ذاك ياسنا هذا حركيه تورث ذاك ياس لي هواي ذاك ياس حركه حركه شفرن سي الحركه صنعين هكا غوش غالماك غوش هاكوي كذا كي دايور ديجا دايور ديجا افون افون كوي تو نيغاسي سي ديجا مي عمر ديجا ناس وليدي اجبد روحك هاتا يندو فون توا اي ناس اش في راسمي تمانيفيستي بين حراك مطرحة من الجي هاتك صحة اش في الغالة ايبا ايبا ندهغس ناس وليدي رو دير توا الماك اكزاكتمون سي فري انا عقب اخويا ذاكي انا عقد تخوستين مي يا حبيبي نو ماك جامي درافي جامي درافي جو سوي با زان سيباراتيست نغاد نروح هذا بروغن كيني الجزائر جامي درافي مهما كانت الاحوال خص هذا ربو الشعاره هذا شو ولات شهر هذا شو ولات شهر ربو الشعاره مي فيف لالجيري نو مسيو اكزاكتومون تامورثيو اثربايك اقليل عاش اثقس جوسكو بو فوالا تربى كي تسهري كي تربى برا ويك الحمد لله درا وتفاميل ترباني وخلاص اخذ مغول لي طاف كي غاسي لي طاف مالكرو تفكيارا مي سي مون بي اقلي عاشق جو سوي بيا جو سوي ان دي فو كوندون دي الكوخامي وديت مورتي جو سوي حر اللي غليب اللي غنكيلي جو
سوي ليبري غاد فغا الدو غاد ورا غاد هكذا جو سوي شي موا اكزاكتومون جو با لي كي ما كيش ديك روح ماك روح مونسيو هذا ناك ناك السقي ولا سميز ولا نتورو منين بلي كناس نصفى شحال هي بلي السات سي لونتيرمون زرغا شديت الدون السقي ومنين بلي سي لا فا دو لور موفمون اي باش تو جير ولا غدي لايف بس كي تسرو ندير لايف على قبل تخدم انا مي فريمون سا ما في وي والله العظيم ما عمروش اقسم لك بالله راه على بالهم ديال دي بي بلي اللي ريوسيس جامي اللي ريوسيس جامي ديال دي بي فقط اسكي الفول ما الرئيس نسن وفافانسن يبغان هذه مس كوم بريزيدون فايك فغان هي على بالو بلي ما ينجحش على بالو بلي يقول نجح راه يبغى هذه مساكا هذه مساكا فوالا الرئيس القبائل الزايمي زمان هذا ما قال ها هو الزايمي زمان يتاوي ساسيف الزايم هذا محمد وين الشيخ يوسف وين الشيخ يوسف يا شفت يوسف الو اسقسي هنا فاسقسي غدا هنا في يونس يونس ها يونس الشيخ يونس تلميذ هاك تجيني ياه هاك سقسيغ كان لي زاني 80 لي زاني 80 اسكو سلي فافيك لا تروب دو محمد شمون هاي تمسلاي انا عثماني لا دي محمد شمون دي لافنان مهنيه يعطيك الصحة فوالا دي البويرة ادغى البويرة ادغى البويرة بعد نكيدو فهم نكيدو فهم دي الوقت الني الوقت الني مداون داد لي تيكي هذك تيني بدات هذك تيني بدات يونس بو داود تو سيض دغى لي زامبو عنفك عليك دي لي تيكي ابسوليمون إلا ويا إلا ويا des années 83 84 84 والله ما شفيها كيلاني للحركه اللي اسمها سكسلا العذن كي ليش تبعا العذن كي لي حلي عليه اكزاكت عطاسي قلان بذن كي ليش تبعا لي قالا لافان دو قالا عيد فيكم العائلة فروزات ايتو باي لامبونوال خلاص ابقى بنجا فالا انا موعزب دولة الربح انتنين الربح اكزاكت زولا سالي عبد الكريم دوكا نغدي جديد هنا سن في كوال محمد ذاك ما زول بلاك سمحي كان عاشور الزول ارجع عاشور ذاك في كوال محمد زول بلاك الزول
الزول عميروش الزول بونسيان الزول فلاي مكتلام سوا لاباس سوا الارتيست سوا يكشيني سوا الحمد لله ايفيدامون اكونسوتي مون بروفيل اكونسوتي نيل الارتيست امك كان نيشا كنت فمس يمس قام نيشا كنت فمس يمس ايه بيسير وشك عرف وش دلي زارتيست نيضا انشي ارتيست ناك مرح دايتسي لا لا ايه سنمير ايه والوراك بون جيبه كنت كمونتر نيك بوحايا نميديا وخلان نيك استماكيست نارش و Non, tu poses la question, Khalid, je suis un artiste, mais est-ce que c'était un maquiste? Voilà. Artiste maquiste. Ah, ah, sinon, un artiste. Un artiste, ça veut dire, il est neutre. Il est neutre. Il appartient à personne. Exactement. Il appartient à tout le monde. Que soit un islam, un politicien, intervient sur l'artiste. L'artiste, c'est le miroir de la société. Exactement. Et là où il joue, le politicien intervient. Là, ah oui, tu reviens à l'artiste après, c'est le rôle de l'artiste. Exact. Malgré. Il est neutre. Ah oui, un artiste il doit être neutre, bien sûr. Mais il a un aspect qui est généreux. Et déjà. Une dérive politique, non? On l'exprime toujours artistique. Ah, il s'exprime à travers, oui, oui. فرحات دشت انا ارتست انا هذا برزيدا فرحات بور موا دفن زيك سميت كرانكيني و la chanson engagée et moderne يا عاشور شو اسمع سيريوزمون جار قزا بي هضر شو اسمع اجزا عاشور ادي هضر عاشور والله هذا كيف كيف الاولي هضر هضر يا محمد هضر هضر يا محمد واقيلا اروح هضر أنا ذاك الفكوالي عاشور ضغان وغانا مشي ناصر يا سر بن يسوع فوالا أنا سر بن يسوع شنو كوني بيان أي باطري بيان أي بيش نكوني كواد غاكما تو غانا تا كواد غادر ما تسالينا يمسحا فينا درك من في واشولين تا كواد شنو كوني بيان ذا فاقيو أي باطري بيان أي سي أن بليزير يعني كيف تقول لك محمد قلاني ربي اللي كنسي كلا واشيت ولاد البريزيدون زعما فنان كم زيلينسكي باغ اكزومبل مثلا طول عمرهم بيجي ويزا مورثيس عاود كبار راني شوطر راني ميدي ابا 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 احمد ها هو هذاك هذاك تقليل دي السي ذاكي
هاي لا اشك خدمة الرحل منك اشك شرف النار بزمي راس سواء بتجيت لطيش لطيش اكو ان بوست بوليتيك جامي لو كان يثغنو امريكان يلعب ساكسوفون ايه غير سير جامي ثوان بيك لطون لعب ساكسوفون سين عشر يرول هادي غير نهار القيمة اللي مسدين. غير السركيم ما هي غير السركيم القبيلة غير. أبو عماد أبو عماد نكونوا نركم على القبيلة لا سلاكيت العزاز الحرمة جامي نركم القبيلة نكوني يلاه طيب. اسمع نركم هاك القبيلة لا فان دي موند. نركم غير هذا ون القبايل. ماشي الشيخ أدراك الرعال. Vu la situation est différente, il s'agit de mort de Zéhem. Parce que là, avec la situation en Cape de Guinée, on ne peut pas être neutre. Il y a le signe verbal. Soit vous êtes pour, soit vous êtes contre. De ce qui fait le MAC aujourd'hui, est-ce que vous êtes pour ou contre? D'accord, on ne peut pas être plus jeune. Par rapport à ce qui se passe à travers le monde entier déjà. Le MAC aujourd'hui, les pratiques du MAC, est-ce que vous êtes pour ou contre? J'ai bien précisé normalement la question. Je me réjouis que c'est fini. Non, c'est pas vrai, là, c'est pas vrai. Si. Je sens que vous cachez quelque chose. Je suis franc. C'est pas vrai, là, de parler à quelqu'un. Je suis neutre. Un chanteur. Monsieur Amirouche. موقل ان غران شونتور عميروش دوبوي سكواس ميتشفي هكا ذا شونتور انجاجي اساكي فان دانيداز من اسمع اساكي فان دانيداز اللي بور الجيري اللي بور الجيري موقل مليح اللي بور الجيري كيني جو سوي بور الجيري كتيني اسكو تو بور الجيري like Christian de Monsieur Eder il est très franche il est très franche
نيراي نيراي هكاكي كلا هكاكي كلا قاتين داكورا هلو شنو دي كانت وكال كينا توكال داكورا Exactement. Même ça, le fun est qu'il m'a chier le sujet, non, qu'on y a le fun est qu'il m'a chier le sujet. ماشي للسجن حيش محيين عيان خدمة على الخال يسغني يفتو باش نعمروش اتاكور كيني خدمة على الليتيراتور ثاكت شماك على الليتيراتور دادرا في فيكتور ايقو ماشي للسجن فنساقيا ماشي للفنساقيا متاكور با انسى عدي ثواليك مثلا نصر نعطل فلا الشيطح فني على كلش هاتم يجا ثوال كل يوش القدراش كل يوش النوفاس ها اخدت عمرو ايه قمي ذنها محمد ما كيديو غالوا ولا كيديو غالوا ولا عدى الوقت شنو اخدم مارا البوليتيك كيني تقبلي تحمل غا اخدم مارا البوليتيكا ايوا شنو ما وريسك محمد ما وريسك شتنشميني شتنشميني راه محمد سلي فيه ارجو ترى شنو فك ثوالي نصر ديال عنايا والمولا شو غيديف ولي غاصب انا واني شي هي غار هي غار هي غار نصر بن عيسو الزول نصر الزول نصر ايام دوكال تيم دوكال وي ذاك يعطي سلانه ودينا كوزي الفلوان مرحبا يا سوان ان سوفي سوان رسري ذاك ان سوفي سي كان مي ثلاث سمك تاع شي طوح بون سي نغي محمد رزي كوزي الفلك دا نقول عمي محسن مع بخير تا واش ودي كير كل يوم هاد سمك عزيز اش هو لي فات سمك تاع عمي روش زرع بلي بيبروش في ورا مي كومي ما تيك سمك لي اسمي كان هذه القصر كمال الشنان تدادي تساعد تدادي تساعد وين كشيني اسمي انا كمال الشنان لا شونسوني ثان كارو ثاكو سور سا وي وي والله لي ما كي خمنا لي ماسك دينا على روش صح وي والله باش فيه وي واك اعمرو جامرو اه اعمرو واك سي تاناني ماتور داكو ماتور يخدم ميم ديال الراديو يخدم ميم زي لا شين دو بويرا اوكي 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 اه والله ما شفيت بيتورا مكتير دا مكتير اه لو كونسير نا دي قيم دي ليستوار اينو بليابل اه لا عارف من يخدم ميا دير صغنات فينا لا شونسون يتغنى من الواحد نمو يجرب بس يتبع فينا اقرونا علي بالحاج واش في غير اخي عفو ربي ايوي ايوي سينا سينا كسقسي بقى كنت عطي لها راه عميروش هذا قلت لك السقسي كان روح عيون السقسي ذا مشطوح بعد ديني غا عميروش يسدي ونغو اتيسر غوركي ون ذا قفايليا ون ذا كعام بيسو ذا قفايلي ميست غورث ويسينا راكويث اللي سقفلت وزري وارن داراير ذا شارة توصيد كتا عميروش طوانك ديك مكا قفايليا ذا شو توصي غير استفكض ويسينا را اشما ذي تسارتين ذا شو توصي غير استفكض توصي انتيه مات La journée, je fais restaurant de guerre sur l'hôtel, je suis déjà à la La fierté de la Kabylie, je la porte dans mon cœur éternellement. À Kveili, c'est mon devoir, je l'ai fait depuis que j'étais petit. À Kveili, tu joues tout, tu joues même à l'Amré, tu joues même à Moulani, aussi le feu. Mais je m'en ai dit, c'est un rôle à Dini. Je suis allé à Moulani, c'est un rôle. Je suis allé à Moulani, c'est un rôle.
وسنر وسر اسمي اللي غادو لي سون لاج دو سيزون جم الدوره كون دات ثلاث سيرتي دي تمرت القبايل باسكو دي تمرت القبايل ما يلي يوني في كثر وحدي سي في كي اذا منيس اون لو ترات توجور مال المدى سمارا يمس ادنيني في اللاس دارغاز سي سكو جي فيكو افيك لو ناس سي سكو جي في لو ناس بور مو سي تو نيكول اشاك فوا اضر حد خدم غين اكسيون ماد مكثير لو ناس تشوانا تشيطو حار دي فيرتي كوال زيد كاسيني غي ما قبايلي روح لا بروف سي سكو جو سوي اونتران دو فير اون سمومون لا تمرت القبايل تشور دي زكوال تمرت القبائل جينيراليز با مي لا ماجوريتي حمل لي زوماج مام لي زوماج ني تلا الى اسود ماون مثل لي سي تو رابورت ما تمثو تجي دي سم تو رابورت خدم لي زوماج سمحتها من ديت مثل لي دان غرون ارتيست ان اوم دو كولتور جو بو سي تي ديمون اتروح ضم تمزيني تشايل فما ما مش ما تمثو كي تسدرنا لا ظلال خير يتسرى القبائل إلي زارتيست جينيراليز با اللي نوراو تفاميلت سي سور سيرتان بمساكين جبدنا كي ما نسنو غالنا كوار دفير ساكي مي صلى صلى ولا تيدي تالي راه وال فوالا هاي كي زمرا هاك دينا غيبا تنمير سامي روش تنمير تسليم عملية حتى سبلك يا عمي موح رزيك تنمير تيك روح دي دالويت اثاين سامدي سواري ان كليب كيف سورتي رانا سا اويث الله راديو ثاني ميرت يا ميرش ثاني ميرت ثاني ميرت راه دي تلوي وي نا كون كي كسوب انا كي ابو حمد سري في هيك ولا تر تر بوفوار ماشي تمورتي ستشير ماشي كان ميرم زيلينسكي بير انا ما لا لا عاد حمد لا قارب لا قارب طوطو جي ان تيمونياج كابيتال جي ان تيمونياج كابيتال دو كيلكان دو تري تري امبورتون هنايا وين اي نو فو با اكوزي لي جون غراتويتمون فوالا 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 اي فالي با فوالا سي فالي با ثورا ثورا مام والله الو كان الو كان احقر بيت مثل الو كان ذي ربان ارذا ديالنا ذي قصر يدنا ذي نشرح يدنا نورمال انا وقاد ربي ورسينا لها اوكين سافوار اوكين كومبورتمون اوكين كومبورتمون زمير دارا تو با تونير اون كونفرساسيون دون سكوند افيك او سي غلقن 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 ذا بيطوني قلا ندير مخنزن انا تو با مي روز En tant qu'artiste, tu ne sais pas ce qui se passe en Algérie, tu ne sais pas ce qui se passe en Kabylie. Tu dis que Hamlaghafnan Farhad, il n'est plus artiste maintenant, c'est un terroriste. Tu l'encourages, tu le soutiens. Il ne faut pas cacher le soleil, comment dire, un ferret sur un verre. Bien sûr. Ah, c'est les rares amis de Hamla Farhad, Allah, mais c'est les rares amis de Hamla Farhad. Bien sûr, il y a Hamla Farhad. Mourad Amir il témoigne, je fais confiance à Mourad, c'est pas à Makis. Mais Mourad était dit, non, je lui fais confiance aveuglement. Voilà, c'est pas à Makis. Voilà. Bah, on parle d'autre chose, c'est beaucoup mieux. La seule chose qu'on doit comprendre, on doit comprendre une chose. Il y a les Makistes et il y a la complicité des Makistes. Il y a deux camps. Les complices et les maquistes. Les complices et les rachadistes.
فوالا أين دوالي كان قارون تعطي لها أولا نميدي أولي كان قارون صباد ولا لا دا داوك في اللون كل يوم شو وليس أول تقرأ وكنا نروح نطص أقلا غي قرقي لهم جمعة تعال قيمة مضار غان صباح أول زمير غارك ذم غار أولا قارون ديني سي كو إلا قلا جنسة سفوتين باسكو ذم ما تقولنا إلا قد نحذر سي سامبل يا با يتمتنا تستمتين موبيليزي بو بور لو سيت تسفرح مانا دو سنغي إن شاء الله العتبة دي فارتفات لو سيت سسرا إن دات هستوريك بور لا كابيلي لا كابيلي دو تورني لا باج يا إن باج سال أون دوا لا روتيري دو كايي أون نوفري نوفيل باج أي روحان ستزدق ان جم كاني مرنين اي وقادي زمرني تسرتيتي وقادي زمرني وين نون اخذ من الشغل انسان من زمرتني دناون اثني دناون مولاش اثنين ربي قوينا داوين دا جديد تمرت القبائل والغور كي يدير وين فانا ذي بوطي بوطي وين فانا ذي شو وين بوطينا راح ذي راح ذي مسري ديدنا ديني وخوصنا وزيدنا هذا راشيك الفروض الان لسات تروحوا لنا البوطين اللي وين قرنا كنا تي دي بوين يا اخي اسمع الى قد تحصل ميسيوت الحاجه نسا اون سيرتان كاتيجوري دو بيرسون تساوي انت فرشيط ديال الجيب هاني ذا درس الماكله اللي قال كان توجيس الجيب هذيك استفرشيطني هذا طفر شد دائما توجد اول ورك ايدي يرقص لها اليوم تاني مير تروح دي لهنا راه دي لهنا يا حبيبي اليوم ايدي رواليك تقرا انا نقول لك كتابه روش دونك لو لايف اوبجيكتيف كيو لايف تو فور se rappelle c'était quelque chose là l'Europe dans le cadre etc le vrai frère j'avais mon taquet mais j'ai aussi fait un match de rugby voilà on dit la fin de la journée merci à vous pour ce live merci merci Idriss merci tel merci que tu as mouhand Mohamed لك هذه مثل عندك كيتش مش مرضي لك يا اخي احنا رجع يعطيك الصحه والله على هذا المره يعطيك الصحه ايه بعد ميرسي دي ترلا موسي صافي فريمون بليزير مات دين ولا وتمر سورتو وعمير روش سورتو جو دون توس جو دون ان كونساي دو دوني اون فالور ايتا يونس بيان سور ستوم لا اوسي المره القمايس La plupart, aussi le nerf le Kemaïs, qui est depuis extant, je le connais, c'est un homme écrit, mais soit en France, soit d'Algérie. Attends, c'est une affaire, Miskina, oui, il y a des choses qui sont faites. Je vais en France, c'est de la Hababa, c'est ça. Il y a un Ranzbera de la Hababa, il y a un Said. Eh bien, c'est un plaisir pour moi. C'est un plaisir de partager ce live avec lui. C'est un plaisir. Eh bien, merci, le plaisir est partagé. Le plaisir est partagé. Je vais te saluer, ça fait vraiment plaisir. Merci beaucoup. Un grand bonjour, et merci. يدك أكوين اللي يدك وتقوى كرسون أحضر وتقوى ذب هذا مكان أبا مرسي بوكو لأن نرتي راح دي ثلوي ثقرون بونجوري لفامي سورتو ماسي يونس بودو دو ولا روح كان حد سايد يونس الحد سايد دا سمك الحد سايد عقلمتي أسيد أحسن مرسي سيد دقيق سمدان Beaucoup de présenté rare, un technique. À l'époque, il était l'inspecteur principal des impôts de Bouira. C'est un message. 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 C'est un message.
دي سوزر عربي دولي زابون كي تروحو تخلص عمان خدمة قالا ديتا. داكو. كشفيها كشفيها كشفيها. أبا. فعلا دوك يا سينا فان ميرس. مكيني الخير هذه يخدمان. القبايل. الخير هذه يخدمان. أروح نضبطي. أبا. ونا. أم بلا مزيا ونا. ستان دوفوار. ونا ستان بلا مزيا نا. ولذلك الخير ياخذ من وقد يحبنا باش هذه حد من الجرحى قد رحنا لبوطين لسات. لا اخوة ولو من غير شاغ القمة على القبيل انا البيض 13 جانفي يجي عدد 2024 القبو انت دي لن تجبلت العمر سعدي في تونس وفي الدار وي بصح وي يا با انت بعيد صح اليوم راح من القبائل صفات مثل لا شنو هذا مثل في الجزائر يكون التمر تفهمت الشهادة تفهمت زعما انور الشينا لابو داود عمر الشيخ تفيدراسيون دو فرونس باش خدا غساكي وتخدا غرا ايبا برافو يونس اكما برافو عيدو عطيكم صحة جابل ما فامي افوتي اي جابل توت لاجيري افوتي تنمرت نوان Vive l'Algérie plurielle, vive la Kabylie, vive Amérouche. Eh ben, t'as une mère, t'as une zéma, vive toi aussi. D'un mdani qui khadche natas, t'as une mère d'imsleine, halawit l'han mliah. Oulai qui aqlir nadu gawali. Bachadi yahlu, l'jerh, et toi jerh, c'est 2019, al-midasa, l'7, inshallah. Ara yahlu définitivement, ma wala, thakwa, t'as mourte l'qbail, t'as zoudjig, t'as mourte l'qbail, t'as fadda, t'as voté. D'ailleurs, j'ai annoncé, officiellement, à partir de 7, plus jamais je vais me prononcer sur quoi que ce soit en politique. Après cette victoire, c'est terminé. Je l'ai dit il y a deux mois, parce que Zarek, Billy, le 7 achat des drones, ou mena soin in Kadesh, ou mena soin in Khdem, ou mena Billy, t'amour, t'es le Kobel, le Dint, d'où elle naisse, et j'ai fait un clip cadeau de conclusion à Défense Lesca, avant les élections. Salut, merci, Noël, ou gader des fans. أكن مثل لام سكن مثل لام لي 37000 جام قاد كنت خدم لي جامي قاد يطابوطين وني نغسل مرسن هون أولا حدا حولو في لون سلمة ون إظن قاد سير قال علي محمد أقما يونس ثاني مرسن وني الكل وقاد كوي بارتيسيبين متر بركان توت ليكيب أي تحمد توت ليكيب سونز إكسبسيون أو نينا أوكي ضم قاز سير قال علي وقاد غدي تبان دي فيسبوك أوسي ثاني مرسن هون ميرسي كوني غدي تبان ميرسي بور فوز انكوراجمون ما شاء الله فيديو راني مشريش كايتي والله هذا تيتقلب غير هذه لي بورتابل هكي نورمالمون جو لي اونجيستري توت الور دونك جي بري كابتور ديكر والله ماش فيها مي ما فيها سيلكشنش كاع توت سويت صحيت المغرب ايضا مقاز محمد ايضا مقاز صحيت